اياز چيو ته مور ٽهوڪا ڪن جتي، مان ات هوندو سانء، مون کي ياد ڪجانء، جڏهن وسن مينهڙا. مشاعرو روايتي طور تي جيڪي ميزبان هوندا آهن، انهن جي شاعري سان ئي شروع ڪندا آهن. هن مشاعري ۾ توهان لاء خوش نصيبي جي ڳالهه اها آهي ته صرف هڪڙو ميزبان ئي شاعر آهي، رضوان گل. سو رضوان گل کي مان چوندس ته هو پنهنجي شاعريء سان هن مشاعري جو باقاعدگيء سان آغاز ڪري. وڏي مهرباني. عرض ڪيو آهي، غزل جون چند سٽون آهن ته. تنهنجي سار جو گيت سدائين ٻرندو رهندو آ. تنهنجي سار جو گيت سدائين ٻرندو رهندو آ ۽ ڄڻ طوفانن ۾ من منهنجو ڀرندو رهندو آ. وڏي مهرباني سائين. واه واه جا آواز اڃا وڏا اچن ته وڌيڪ مزو ايندو. وڏي مهرباني وڏي مهرباني سائين. محفل ۾ تو ڏانهن ائين مان ڇڪجي هان ايندو. محفل ۾ تو ڏانهن ائين مان ڇڪجي هان ايندو، مچ طرف جيئن سرديء ۾ ڪو سرندو رهندو آ. وڏي مهرباني ۽ منهنجي اندر جي موسم کي رنگ بسنتي ڏئي، منهنجي اندر جي موسم کي رنگ بسنتي ڏئي، چاهت جو پيو چنگ سدائين چرندو رهندو آ. تلخ رويا، چالاڪيون ۽ طنز ڀريل جملا. تلخ رويا، چالاڪيون ۽ طنز ڀريل جملا روز ٻڌي هي روح به منهنجو ڪرندو رهندو آ ۽ دک جا وڏي مهرباني سائين دک جا ڳورا پاهڻ آخر ڪيسين ڪير کڻي دک جا ڳورا پاهڻ آخر ڪيسين ڪير کڻي ڪچي گهر جي ڇت جيان پيو جهرندو رهندو آ ۽ پيار ڪري ٿو پيار ڪري ٿو پيار ڪري ٿو جو. پيار ڪري ٿو، پيار ڪري ٿو، پيار ڪري ٿو جو اهڙو ماڻهو ڇو هر اک ۾ ترندو رهندو آ. تنهنجي سار جو گيت سدائين ٻرندو رهندو آ ۽ ڄڻ طوفانن ۾ من منهنجو ڀرندو رهندو آ. مان هڪڙو غزل پڙهي اها به دعوت ڏيان ٿو سڀني کي بلڪه گذارش ڪيان ٿو ته مهرباني ڪري پنهنجو ڪو به هڪڙو ئي چونڊ اسم کڻي ايندا ۽ غزل خاص طور تي مشاعري جي صنف آهي، جيڪڏهن غزل سان نوازيندا ته اڃا وڌيڪ خوشي ٿيندي اسان کي. اسان سوچون ٿا ته اسان شاعرن تي ته ڪا پابندي مڙهي نٿا سگهون سواء وقت جي. هاڻي هنن جي چوائس آهي ته هو غزل ٻڌائن، نظم ٻڌائن، وائي ٻڌائن، جنهن صنف ۾ هنن کي وڌيڪ اظهار جو طاقتور ذريعو آهي ته اهو ٻڌائي سگهن ٿا پر هڪڙي گذارش ضرور ڪندا هلنداسين ته هن مشاعري کي دلچسپ بڻائڻ لاء جيڪا پنهنجي شاعريء جي ٽائيم هجي اهو ٿورو مختصر رکيو وڃي ته جيئن سڀني کي ساڳئي ئي دلچسپي سان ٻڌي سگهجي ۽ اڃا اسان وٽ هڪڙي ڊگهي لسٽ آهي ۽ ڪيترائي شاعر اسان کي جوائن ڪندا اڃا اهي رستي ۾ آهن. مشاعري جي باقاعده شروعات جيئن ته رضوان گل سان ڪئي اٿم ته رضوان گل سان گڏ ئي هڪڙو وڏو سٿ اسان جو لاڙڪاڻي مان آيو آهي سو شروعات ڪيون ٿا لاڙڪاڻي جي شاعرن سان. ۽ مان سڀ کان پهرين دعوت ڏيندس شاعري پڙهڻ لاء احسان دانش صاحب کي ته اچن ۽ پنهنجي شاعري پيش ڪن ۽ ان کان پوء اها مون کي خبر آهي ته جيستائين رضوان گل لهندو نه تيستائين احسان دانش هتي ئي ويٺو هوندو. گل ها فڪر جا، يار جي ذڪر جا، گل ها فڪر جا، يار جي ذڪر جا، ڇا نه خوشبو ڪئي راهه ۾ روشني. اسان وٽ هتي هڪڙي ڏاڍي زبردست ڪهڪشان ويٺي آهي خوبصورت شاعرن جي ۽ شاعرن کي داد ڏيڻ لاء وري ممتاز بخاري صاحب به اسان جي پنڊال ۾ ويٺو آهي اسان اميد ڪنداسين ته يقينن پنڊال مان به مزيداري ايندي يقينن ۽ شاعرن کي داد به ملندو ڇو ته شاعر توهان کان داد کان سوا ٻيو ڪجهه به نه گهرندا آهن توهان سڀني جي آڏو پنهنجي شاعري پيش ڪرڻ لاء آيو آهي ڊاڪٽر احسان دانش. وڏي مهرباني ميڊم. پوهه ۾ آگ جان ٻري آهي. پوهه ۾ آگ جان ٻري آهي شاعري ائين ٿي رهي آهي. مهرباني. پوهه ۾ آگ جان ٻري آهي شاعري ائين ٿي رهي آهي. ۽ وڏ ڦڙي جان وسن پيا جذبا. وڏ ڦڙي جان وسن پيا جذبا دل جي ڀٽ ڀٽ ڏسو ڀني آهي. وڏ ڦڙي جان وسن پيا جذبا دل جي ڀٽ ڀٽ ڏسو ڀني آهي. هوش ۾ ڪير آهي ڪير آهي. هوش ۾ ڪير آهي ڪير آهي. مڌ اڄ ماڪ جان وسي آهي. هوش ۾ ڪير آهي ڪير آهي. منڌ اڄ ماڪ جان وسي آهي. ۽ باغ ۾ گل به ڀونر پوپٽ ڀي. باغ ۾ گل به ڀونر پوپٽ ڀي، بس رڳو تنهنجي ئي ڪمي آهي. باغ ۾ گل به ڀونر پوپٽ ڀي، بس رڳو تنهنجي ئي ڪمي آهي. ۽ مرڪ مرجهايل لڳي ٿي ڇا؟ مرڪ مرجهايل لڳي ٿي ڇا؟ ٿورڙي اک ۾ بس نمي آهي. مرڪ مرجهايل لڳي ٿي ڇا؟ ٿورڙي اک ۾ بس نمي آهي. کول خوشبوء جا در هوائن ۾. کول خوشبوء جا در هوائن ۾، ڪاڪلن منجهه تو ونگي آهي. ۽ منهنجي دل منهنجي دل ڪٿي آهي. منهنجي دل منهنجي دل ڪٿي آهي، توکي تحفي ۾ مون ڏني آهي. منهنجي دل منهنجي دل ڪٿي آهي، توکي تحفي ۾ مون ڏني آهي. ۽ تو پڄاڻا خبر نه آ توکي. تو پڄاڻا خبر نه آ توکي، زندگي رک ٿي وئي آهي. تو پڄاڻا خبر نه آ توکي، زندگي رک ٿي وئي آهي. ۽ آخري شعر آهي ته تون ڇهي وڃ، تون ڇهي وڃ ته وري جي پوندس. تون ڇهي وڃ ته وري جي پوندس، بس اها آس آخري آهي. واه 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 نهايت ئي خوبصورت. اهو هيو ڊاڪٽر احسان دانش جنهن پنهنجي شاعري اوهان کي ٻڌائي. اياز چيو ته تتيء ۾ گهڙو ڪا ڀري ٿي پئي، ٿري سونهن چمڪا ڪري ٿي پئي. اهو ڪانڌ ڪهڙو انهيء کي ڏسو، سهاڳڻ ته ٻهه ٻهه ٻري ٿي پئي. ۽ اٺي جي هوا ۾ کنيا مور پر، ڊڪي ڊيل هر هر ٺري ٿي پئي. سکيء کي ڏجي ساهه گهوري اياز، مگر ڇا ڪجي جو پري ٿي پئي. توهان جهڙا داد ڏيندڙ اسان وٽ هوندا ته صبح تائين مشاعرو هلندو يقينن. واهه واهه هاڻي مان دعوت ڏيندس اسان جي خوبصورت نوجوان شاعره شميم مريء کي، اها ميرپورخاص مان ڪئي آئي آهي هن مشاعري ۾ شريڪ ٿيڻ. انتهائي بولڊ شاعره آهي شميم مري. منهنجي سڪ لڳي هئي ڇا؟ منهنجي سڪ لڳي هئي ڇا؟ هڪڙي لمحي لا هڏڪي آئي هئي. واه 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 واه. تون ته الائي ڪٿ هئين. تون ته الائي ڪٿ هئين مون کي تنهنجي لاء هڏڪي آئي هئي. تو جي ساريو ڪونه هو پوء ايئن ڪنهن جي لاء هڏڪي آئي هئي. مرڪي مرڪي موٽندي هڪڙي سڏڪي لاء هڏڪي آئي هئي. منهنجي سڪ لڳي هئي ڇا هڪڙي لمحي لاء هڏڪي آئي هئي. مهرباني. هڪڙي لمحي لاء هڏڪي آئي هئي. تون ناهين ته هي چنگ چڙو چنڊ نه ڏي ساء، اي سير موئي آء هلي آء هلي آء. مون سنڌ ڏٺي هند ڏٺي سچ چوڻ لاء، هڪ شيخ اياز آهي ڄڻيو ٻيو نه ڪٿي ماء. واه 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 ۽ ٿر جو جيئن ته پهرين ذڪر ٿيو ته هاڻي ٿر مان ئي اسان جو خوبصورت شاعر دولت رام کتري صاحب به هتي پنڊال ۾ موجود آهن مان کين گذارش ڪندس ته اچي پنهنجو ڪلام پيش دولت رام کتري اسان جو تمام سهڻو سرجڻهار آهي، خوبصورت شاعر به ته گڏوگڏ خوبصورت نثر نويس به. منهنجي خيال ۾ شاعري پاڻ ايڏي خوبصورت آهي جيڪو به چوندو آهي خوبصورت ٿي پوندو آهي. ها بلڪل. امڙ جي جهولي جهڙي سنڌ، امڙ جي جهولي جهڙي سنڌ. ڌرتي جي ٻولي جهڙي سنڌ، هي تنهنجي سنڌ هي منهنجي سنڌ. محبتن جا پڙاڏا جتي گونجن، محبتن جا پڙاڏا جتي گونجن، ڏياري هولي جهڙي سنڌ، هي تنهنجي سنڌ هي منهنجي سنڌ. نفرت ۽ تعصب کان مٿانهون، نفرت ۽ تعصب کان مٿانهون. سگهڙ جي پرولي جهڙي سنڌ، هي تنهنجي سنڌ، هي منهنجي سنڌ. ڪونه وساري سگهندس آئون، ڪونه وساري سگهندس آئون، جيجل جي لولي جهڙي سنڌ، هي تنهنجي سنڌ، هي منهنجي سنڌ. هر رنگ ۾ خوب وڻي ٿي، هر رنگ ۾ خوب وڻي ٿي، سنڌوء جي ڇولي جهڙي سنڌ، هي تنهنجي سنڌ، هي منهنجي سنڌ. آخر ۾ ٻه سٽون. ڪارونجهر جي حوالي سان آئون هتي ڪارونجهر جي ڳالهه ڪندس ته فطرت جو ساکي آ ڪارونجهر، فطرت جو ساکي آ ڪارونجهر، جنهن ۾ وسي ٿو شهر نگر، تهذيب جو اهڃاڻ آ ڀوڏي سر، ڌرتي جي گيتن جيان آ سدا امر، هي منهنجو Karoonjhar, I love with my Karoonjhar, save Karoonjhar. وڏي مهرباني دولت رام کتري. اياز چيو ته ميلي ۾ تون تنها تنها ڪنهن کي ڳولين ٿو، اک ۾ ڳوڙها هٿ ۾ گجرا ڪنهن کي ڳولين ٿو، وسندو رهندو آهي مون وٽ سانوڻ ساري رات، وسندو رهندو آهي مون وٽ سانوڻ ساري رات، ڳوڙها ڳوڙها نيڻ نماڻا ڪنهن کي ڳولين ٿو، ۽ ساري جيون مايا سپنو تنهن ۾ سو سپنا، او سپنا سپني جا سپنا ڪنهن کي ڳولين ٿو. ۽ هاڻي آئون گذارش ڪندس شمس مارئي کي ته هو اچي ۽ پنهنجي خوبصورت شاعري ٻڌائي. اڄ اسان جي پنڊال ۾ قدير انصاري صاحب به ويٺو آهي ۽ اسان کي خبر آهي ته هو به شاعري ڪندو آهي، ان کي به اسان ٻڌنداسين. هو به پنهنجي شاعريء جي ڊائري ڪڍي رکي، اسان هن کان پوء ان کي سڏينداسين. توهان جي ڀرپور تاڙين ۾ اچي رهي آهي پنهنجي شاعري پيش ڪرڻ لاء اسان جي هن شمس مشاعري مارئي. ۾ اسان ڪوشش ڪئي آهي ته جيڪي به سنڌ ۾ شاعري ڪن شاعرائون آهن انهن کي سڀني کي دعوت ڏيون ته اچن ۽ پنهنجو هن پنڊال ۾ اچي پنهنجو ڪلام پيش ڪن. شمس ماروي صاحبه ۽ منهنجي خيال ۾ شمس ماروي الائي ڪيترن سالن کان پوء ڪنهن مشاعري ۾ شاعري پڙهڻ آئي آهي. نظم آهي، ها تون مرد آهين، ها تون مرد آهين، هن سماج جو سگهارو فرد آهين. واه واه. پر تون نٿو ڄاڻين، پر تون نٿو ڄاڻين، آئون ايڪيهين صدي جي سنڌياڻي، تنهنجي ڏاڍ ظلم ۽ جبر آڏو، اٽڪائيندس هر وقت مهاڏو. منهنجي هٿن ۾ هاڻي، منهنجي هٿن ۾ هاڻي، ميندي ۽ چوڙين ساڻي، هڪ مضبوط قلم آهي. مون وٽ پنهنجي آزادي جو علم آهي. تون ڪيڏو به چاهين، منهنجو ڪجهه به بگاڙي نٿو سگهين. ها، توڙي جو تون مرد آهين، هن سماج جو سگهارو فرد آهين. وڏي مهرباني. هن سماج جو سگهارو فرد آهين. خوبصورت شمس ماروي صاحبه پنهنجو شعر ٻڌايو. شمس ماروي صاحبه هن سماج جو سگهارو آواز آهي. ها ٻيو هڪڙو اسان وٽ نوجوان خوبصورت شاعر خالد چانڊيو به ويٺو آهي جيڪو گهڻي وقت کان پوء اسان جي ڪنهن مشاعري ۾ آيو آهي مان کيس گذارش ڪندس ته اچي پنهنجي شاعري پيش ڪري. غزل جا ڪجهه شعر آهن. دشمنيء کان ذرو پري ٿي بيهه. دشمنيء کان ذرو پري ٿي بيهه. خودڪشيء کان ذرو پري ٿي بيهه. واه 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 واه. دشمنيء کان ذرو پري ٿي بيهه. خودڪشيء کان ذرو پري ٿي بيهه. هڪ ڪبوتر چيو ٿي ساٿيء کي. هڪ ڪبوتر چيو ٿي ساٿيء کي، آدميء کان ذرو پري ٿي بيهه. هڪ ڪبوتر چيو ٿي ساٿيء کي، آدميء کان ذرو پري ٿي بيهه. ڳوٺ پنهنجي ۾ ڪيئن آيو آن. ڳوٺ پنهنجي ۾ ڪيئن آيو آن هن مٽيء کان ذرو پري ٿي بيهه. ڳوٺ پنهنجي ۾ ڪيئن آيو آن هن مٽيء کان ذرو پري ٿي بيهه. ڌار ٿي بيهه ڌاريا ماڻهو. ڌار ٿي بيهه ڌاريا ماڻهو سنڌڙيء کان ذرو پري ٿي بيهه. ڌار ٿي بيهه ڌاريا ماڻهو سنڌڙيء کان ذرو پري ٿي بيهه. سڀ کي اوندهه وڻي ٿي ان جي لاء. سڀ کي اوندهه وڻي ٿي ان جي لاء. روشنيء کان ذرو پري ٿي بيهه. سڀ کي اوندهه وڻي ٿي ان جي لاء. روشنيء کان ذرو پري ٿي بيهه. غم ئي راهه نجات سمجهي ڇڏ. غم ئي راهه نجات سمجهي ڇڏ، کل خوشيء کان ذرو پري ٿي بيهه. پاڻ ۾ گم نه ٿي وڃين جانا، پاڻ ۾ گم نه ٿي وڃين جانا، آرسيء کان ذرو پري ٿي بيهه. پاڻ ۾ گم نه ٿي وڃي جانا، آرسيء کان ذرو پري ٿي بيهه. ۽ شعر آهي ته پهريدارن چيو ته سياڻو ٿي. پهريدارن چيو ته سياڻو ٿي، هن گهٽيء کان ذرو پري ٿي بيهه. پهريدارن چيو ته سياڻو ٿي، هن گهٽيء کان ذرو پري ٿي بيهه. هاڻي خالد وڃي تغاري کڻ. هاڻي خالد وڃي تغاري کڻ، شاعريء کان ذرو پري ٿي بيهه. اسان توهان کي ائين نه چونداسين، شاعريء جي ويجهو ئي توهان کي رهڻ لاء چونداسين. هاڻي مان دعوت ڪلام ڏيندس سنڌي ٻوليء جي هڪڙي ٻي شاعره خالده منير صاحبه کي ته اها اچي پنهنجو ڪلام پيش ڪري. خالده منير صاحبه هوء سنڌيء ۾ به ڏاڍي سٺي شاعري ڪري ٿي ۽ بيڪ وقت اردوء ۾ به ڏاڍي سٺي شاعري ڪري ٿي. اياز چيو ته ڪونج ڪرڪي پئي ڪا اتر پار جي. ڪونج ڪرڪي پئي ڪا اتر پار جي، ياد آئي اسان کي وري يار جي. ۽ اڄ اوٺي جي هوا جيء جهوري وڌو. اڄ اوٺي جي هوا جيء جهوري وڌو، سينگ ڇڪجي وئي آهي سار جي، اي اياز اوچتو ڦٽ کولي وئي، چيٽ جي چاندني هير ولهار جي. خالده منير اوهان سڀني جي ڀرپور تاڙين ۾. نظم آهي، عنوان آهيس تاج محل. ممتاز محل مٿان ممتاز محل مٿان جوڙيل تاج محل کي ڏسندي. ممتاز محل مٿان جوڙيل تاج محل کي ڏسندي خيال آيو ته وقت جي حاڪم جي زال جي روح تي ڪيترا نه زخم لڳل هوندا. ممتاز محل مٿان جوڙيل تاج محل کي ڏسندي خيال آيو ته وقت جي حاڪم جي زال جي روح تي ڪيترا نه زخم لڳل هوندا. پنهنجي پويان ايندڙ پهاڄن جي سامهون ڪيتري شرمنده هوندي. پنهنجي پويان ايندڙ پهاڄن جي سامهون ڪيتري شرمنده هوندي. ڪيترا ڀيرا هوء ڏينهن ۾ آرسيء کي تڪيندي هوندي. آخر ڪهڙي ڪمي هئي. ڪيترا ڀيرا هوء ڏينهن ۾ آرسيء کي تڪيندي هوندي. آخر ڪهڙي ڪمي هئي. ڪيتريون سريتون. ڪيتريون سريتون ٻانهن جي صورت ۾ هن جي چوڦير هلنديون هونديون. ڪيتريون سريتون ٻانهن جي صورت ۾ هن جي چوڦير هلنديون هونديون. ظل الاهيء جي راڄ راڻي. ظل الاهيء جي راڄ راڻي جي جو اندر سارو آويء جيان ٻريل هو. پر مڻ سون جا پائي زربفت لباس ۾، پر مڻ سون جا پائي زربفت لباس ۾، مصنوعي مرڪ سان هن من اندر جي اڌمن کي ڪيڏي درد ۾ لڪايو هوندو. تخت تي ويٺل عورت جو بخت ڪيڏو ڀوائتو هو. تخت تي ويٺل عورت جو بخت ڪيڏو ڀوائتو هو. سڄي ريا هن جي پر مڙس به نه هن جو هو. حڪم صادر ڪيا هوندئين، حڪم صادر ڪيا هوندئين پر مڙس وٽ التجائن سان رني هوندي. سوچ ڀلا راڻي هوندي، سوچ ڀلا راڻي هوندي عورت ڪيڏي بي وس آ. هن جي خاڪ تي تاج محل اڏايو ويو، هن جي خاڪ تي تاج محل اڏايو ويو، ڏس عورت جي ڏکن کي ڪيئن لڪايو ويو. مهرباني. وڏي مهرباني ۽ هاڻي گذارش آهي محترم سليمان ڏاهري صاحب جن کي ته هو اچن ۽ پنهنجي شاعري پيش ڪن. محترم سليمان ڏاهري. ڪي ماڻهو تاريخ ٿين ٿا، گهايل ڌرتيء جي سيني جي اهڙي گهري چيخ ٿين ٿا، جا هر ڪنهن کي جاڳائي ٿي، جا دنيا کي بدلائي ٿي. توهان سڀني جي ڀرپور تاڙين ۾ تاڙيون وڄائيندؤ. اسان جا سينئر شاعر آهن سليمان ڏاهري صاحب، هو اچن ۽ پنهنجي شاعري اوهان جي سماعتن جي نذر ڪن. هي جي پٿر پٽ. هي جي پٿر پٽ. هي جي پٿر پٽ، جن ۾ چرپر ناهه ڪا. جي تون چورين چنگ کي ته جاڳي اٿن جهٽ. گونج نه ڀانئج گهٽ، جي ڀڙڪي ته ڀنڀٽ ٿئي. واهه سائين واهه. اياز ميلو آ ۽ خانه بدوش اياز جو ميسيج، ننڍڙي ڪوشش آ، اجازت سان نظم آهي. اوهان جيڪي ڪريو اوهان جي آ مرضي، اوهان جيڪي ڪريو اوهان جي آ مرضي، اسان پنهنجو ورثو ڀلا ڪيئن ڀلايون. واهه سائين واهه. اوهان جيڪي ڪريو اوهان جي آ مرضي، اسان پنهنجو ورثو ڀلا ڪيئن ڀلايون. وڏن پنهنجي گڏجي لڙيون جي لڙايون، وڏن پنهنجي گڏجي لڙيون جي لڙايون، وطن جي ويرين کان به واڳون ورايون. تاريخ تنهن کي ٿا مرڪي ملهايون، اسان پنهنجو ورثو ڀلا ڪيئن ڀلايون. واهه سائين واهه. گهرن ۽ پنڌن ۾، گهرن ۽ پنڌن ۾ آهن اڄ به لوليون، غلاميء جي گهاڻن ۾، غلاميء جي گهاڻن ڀلا ڇو قبوليون. گهرن ۽ پنڌن ۾ آهن اڄ به لوليون، غلاميء جي گهاڻن ڀلا ڇو قبوليون. پڪل پوک پنهنجي، پڪل پوک پنهنجي وري ڇو ڀيلايون، اسان پنهنجو ورثو ڀلا ڇو ڀلايون. واهه سائين واهه. وڏن جي وڙهڻ جا، وڏن جي وڙهڻ جا قصا درد آهن، سرن جا سودا ۽ لوڙها قيد آهن. وڏن جي وڙهڻ جا قصا درد آهن، سرن جا سودا ۽ لوڙها قيد آهن. جوء جي جوڌن کي، جوء جي جوڌن کي وري ڇو جهلايون، اسان پنهنجو ورثو ڀلا ڪيئن ڀلايون. ڪيو صاف سٿرا، ڪيو صاف سٿرا اندر پنهنجا اجرا، ڪيو صاف سٿرا اندر پنهنجا اجرا، ڪڍو ساڙ ڪينو زمانو ڏي مضرا، ڪڍو ساڙ ڪينو زمانو ڏي مضرا. علم ۽ عقل کي فهم سان ڦهلايون، اسان پنهنجو ورثو ڀلا ڪيئن ڀلايون. آخري آ. جي سائين. هو انسان دنيا ۾ اڳتي وڌي پيو، هو انسان دنيا ۾ اڳتي وڌي پيو، جهالت ۽ غربت کي پوئتي ڌڪي پيو. واهه سائين واهه. جهالت ۽ غربت کي پوئتي ڌڪي پيو. سليمان پنهنجون ڇڏيون سڀ ڍلايون، اسان پنهنجو ورثو ڀلا ڪيئن ڀلايون. واهه سائين واهه. هاڻي مان دعوت ڏيندس هن خانه بدوش اياز ميلو ڪميٽي سٿ جي هڪڙي انتهائي متحرڪ ميمبر حسين مسرت شاهه کي ته اچي ۽ پنهنجي شاعري پيش ڪري. اياز جي هنن سٽن سان ته ساري شهر وسايا پٿر، جن سان چڪنا چور هيو، پوء به هن تي نعرا ماريا، مڙس ته ڪو منصور هيو، ۽ وستيء وستيء نگريء نگريء گيت اسان جي گونج ڪئي آ، چانڊوڪيء ۾ چنگ وڳو ٿي، رات پرينء جو پور هيو، دريا دريا هن جو من هو، سهرا سهرا نيڻ هيا. پل جو پانڌيئڙو آيو هو، وڃڻو هن کي ڏور هيو، ڏينهن تتي جو آيو آهين، اڳ ۾ آئين ڇو نه اياز، ڇپري ڇپري ڇانو هيم، جنهن وقت نمن ۾ ٻور هيو. توهان سڀني جي ڀرپور تاڙين ۾ حسين مسرت. آج رت ۾ هي ڪجھ بات نئي. الائي ڪهڙي. آج رت ۾ هي ڪوئي بات نئي، يه درد لايا هي سوغات نئي. واه واه. عشق ڪي اسيري ۾ هي رهائي هي، شامل هين اسي قيد ۾ مراعات نئي. واه. هم سي ساده دل نهين سمجهتي سياست زمانه، هم سي ساده دل نهين سمجهتي سياست زمانه، ملتي هي هر بار اپنون سي مات نئي. واه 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 واه. هر روپ محبت ڪا خواب جيسا هي، هر روپ محبت ڪا خواب جيسا هي. हर ख्वाब साथ लाया है तकालीफ नई। हर पल रंग बदलती इस दुनिया में, चेहरों पे लिखी जाती हैं इबारात नई। मेरी आँख में तेरी याद का मेघ उतरा है, मेरी आँख में तेरी याद का मेघ उतरा है, अब के सावन लाया है बरसात नई। कफस में तड़प कर मरते परिंदों की ज़ात में, कफस में तड़प कर मरते परिंदों की ज़ात में, गूंजती है अब भी परवास की आस नई। आज रुत में है कुछ बात नई, ये दर्द लाया है सौगात नई। ये दर्द लाया है सौगात नई। ऐं हाणे गुज़ारिश आहे पंहिंजी शाइरी पेश करण लाइ सिंधी ॿोली जे निहायत ई ख़ूबसूरत शाइर इमदाद सोलंकी साहिब खे त उहो अचे ऐं पंहिंजी ख़ूबसूरत शाइरी अव्हां खे अचे ॿुधाए। इमदाद सोलंकी साहिब खां पोइ असां गुज़ारिश कंदासीं रियाज़त ॿुड़े साहिब खे त हू शाइरी पढ़ण लाइ तयारु रहे। इमदाद सोलंकी साहिब खे गुज़ारिश आहे त हू अचे ऐं पंहिंजी ख़ूबसूरत शाइरी पेश करे। असां हिकिड़ो नालो बाद वारो इन करे अनाउंस करे था छॾियूं ताकी दोस्त जेके ॿाहिरि बीठा आहिनि उहे। इमदाद सोलंकी साहिब मूंखे हिन महिल नज़र न अचे रहियो आहे त असां रियाज़त बुरड़े साहिब खे गुज़ारिश कंदासीं त हू अचे। सिंधी ॿोली जो निहायत ई ख़ूबसूरत शाइर रियाज़त बुरड़ो अचे ऐं पंहिंजी शाइरी अव्हां जे समातुनि जे नज़र करे। बेख़ुदीअ में ख़ुदीअ जो सबबु, बेख़ुदीअ में ख़ुदीअ जो सबबु, को त आ दिल लॻीअ जो सबबु। बेख़ुदीअ में ख़ुदीअ जो सबबु, को त आ दिल लॻीअ जो सबबु। ए ख़ुदा तो ॾिनो पाण खे, ए ख़ुदा तो ॾिनो पाण खे, कीअं पायंदगी जो सबबु। हुस्न खे मां सदाईं ॾिसां, हुस्न खे मां सदाईं ॾिसां, ही हुजे ज़िंदगी जो सबबु। वाह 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 वाह। हुस्न खे मां सदाईं ॾिसां, ही हुजे ज़िंदगी जो सबबु। अॼु त खड़कायां दिल जो दर, अॼु त खड़कायां दिल जो दर, नेण थिया आहिनि ख़ुशीअ जो सबबु। वाह साईं वाह। अॼु त खड़कायां दिल जो दर, नेण थिया आहिनि ख़ुशीअ जो सबबु। मूं कई आरज़ू इश्क जी, मूं कई आरज़ू इश्क जी, इश्क आ शाइरीअ जो सबबु। वाह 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 वाह। इश्क आ शाइरीअ जो सबबु। ॿीहर पढ़ो, ॿीहर पढ़ो, ख़ूबसूरत आहे। इश्क लाइ शाइरी कई आहे, शाइरी जे करे इश्क जे सबब कई। मूं कई आरज़ू इश्क जी, इश्क आ शाइरीअ जो सबबु। तो बि मूंखे चयो सादड़ा, तो बि मूंखे चयो सादड़ा, को त हो सादगी जो सबबु। वाह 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 वाह। तो बि मूंखे चयो सादड़ा, को त हो सादगी जो सबबु। हू न घुर्जे मरण हा ईअं, हू न घुर्जे मरण हा ईअं, जो बि हो ख़ुदकशी जो सबबु। हू न घुर्जे मरण हा ईअं, जो बि हो ख़ुदकशीअ जो सबबु। वाह वाह। दोस्तिया ॾिनो प्यार ऐं, दोस्तिया ॾिनो प्यार ऐं, प्यारो आ दोस्तीअ जो सबबु। वाह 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 वाह। दोस्तिया ॾिनो प्यार ऐं, प्यारो आ दोस्तीअ जो सबबु। तव्हां किथे हो यको ताईं जी? बाहि में आहे रियाज़त अञा, बाहि में आहे रियाज़त अञा, हू बणियो आ बठीअ जो सबबु। वाह। बेख़ुदीअ में ख़ुदीअ जो सबबु, को त आ दिल लॻी जो सबबु। वॾी महिरबानी। इहो हुयो रियाज़त बुरड़ो। ऐं हाणे गुज़ारिश आहे मोहतरम ज़ैद पीरज़ादे खे त उहो अचे ऐं पंहिंजी ख़ूबसूरत शाइरी अव्हां जे समातुनि जे नज़र करे। जेसिताईं ज़ैद पीरज़ादो स्टेज ते पहुचे, मां तव्हांखे अयाज़ जूं सिटूं ॿुधायां त हा आउं गुनहगार गुनहगार गुनहगार, हा आउं गुनहगार गुनहगार गुनहगार, मूं प्यार कयो प्यार कयो प्यार कयो प्यार, हुन खे त छॾे ॾीस पीअण लाइ जीअण लाइ, हू शाइरे आफ़ा कयाज़ आहे अड़े यार। ज़ैद पीरज़ादो जेको पीरज़ादो फैमिली आहे पूरी, अमर ज़ैद ऐं संदन वालिद साहिब ऐं हीअ सॼी जेका आहे अदबी फैमिली आहे अनवर पीरज़ादे साहिब जी, तव्हांजे समातुनि जी नज़र पंहिंजी शाइरी कंदो डॉक्टर ज़ैद पीरज़ादो। नज़म आहे इंतज़ार। जिस्म जी रीस ते घर मुंहिंजे जी हर शइ बि काबूअ मुंहिंजे खां ॿाहिरि निकिरी वई आहे। अजब जी निशानीअ वांगुरु حيران ٿي وئي آهي، ويران ٿي وئي آهي. منهنجو رڌڻو تو لاء ٺهندڙ چانهه جي مهڪ سنگهڻ لاء بيتاب آهي. فرش تنهنجي قدمن جي زورن سان پنهنجو صدين جو ٿڪ لاهڻ ٿو چاهي. صوفا توکي ڀاڪر ۾ ڀرڻ لاء آتا آهن. ٽنگيل نوان وڳا نفرت وچان ٿا مون ڏي تڪن. ڪنگي کي وارن جي ياد وسري وئي آهي. ڪئلينڊر هوا بهاني ايندڙ وقت طرف اڏرڻ ٿو چاهي. توکان مايوس ٿي بلب جي روشني به جهڪي ٿي وئي آهي. پکو به بيزاريء مان ٿو هوا ڏي. موبائل جي گهنٽي مستقل منهنجو مذاق ٿي اڏائي. تون هيڪر اچ، مون کي نه سهي، منهنجي چوگرد ڦهليل هن بيچينيء کي ڪو چين ڏئي وڃ، ڪو آرام ڏئي وڃ. واه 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 خوبصورت نظم جو تمام سهڻو شاعر آهي زيد ۽ پيرزادو. هاڻي مان دعوت ڏيندس پنهنجي دوست بختاور ڄام کي جيڪا انتهائي خوبصورت نظم لکي ٿي ۽ نظم جي ڏاڍي سٺي شاعره آهي بختاور ڄام. بختاور ڄام کي اسان اياز جي هنن سٽن سان سڏيون ٿا ته هيء سين نه ڏيندي چين، اٿي ڏس ڪوئي آيو آ پيارا. هيء سين نه ڏيندي چين، اٿي ڏس ڪوئي آيو آ پيارا. هي شايد ساڳيو رمتو آ اڳ جيئن اڃايو آ پيارا. هي رات ڏسو ڪنڪر نه هڻو، ايندو نه وري هي وڻجارو. ڪجهه ڏات ڏسو پوء بات ڪيو هي شور اجايو آ پيارا. توهان سڀني جي ڀرپور تاڙين ۾. بختاور ڄام. جڏهن مان اداس هوندي آهيان، جڏهن مان اداس هوندي آهيان ته هو به اداس ٿي پوندو آهي. زندگي جي ڏکين پيچرن تي هلندي جڏهن مان ٿڪجي پوندي آهيان، گهڙي کن هن جي ڪلهي تي ڪنڌ لاڙي اکيون ٻوٽي ڇڏيندي آهيان. هر پل. هو هر پل مون ساڻ رهندو آهي. هو هر پل مون ساڻ رهندو آهي. جڏهن مان روئندي آهيان، هو حيرت مان مون کي ڏسندو آهي ته مان ايتري ڪمزور ڇو پئي ٿيان ۽ جڏهن مان نظم لکندي آهيان ته هو خوش ٿيندو آهي ۽ مون تي فخر ڪندو آهي. جڏهن مان خوش هوندي آهيان، هو به مرڪي پوندو آهي. هن کي ڪير به نٿو سڃاڻي، نه ئي هن کي ڪير ڳولي سگهي ٿو. هن جهڙو ڪير به هتي نه آهي، هو ته صرف منهنجي خوابن ۾ رهي ٿو. مهرباني. افسوس جو هڪڙي جي اجازت هئي، مان ته پوري ڊائري کڻي آئي هيم. هو ته صرف منهنجي خوابن ۾ رهي ٿو. بختاور ڄام نهايت ئي خوبصورت شاعري پنهنجي ٻڌائي. مهرباني. راجا الطاف کي تان. راجا الطاف جي لاء اسان انائونس ڪيو آهي. راجا الطاف تمام سٺو اياز ميڊل جي والنٽيئرس ۾ به شامل آهي ۽ سندس آواز به ڏاڍو خوبصورت آهي ۽ شاعري به ڏاڍي خوبصورت ڪري ٿو. اسان جا جيڪي سنڌ جا نوجوان اڀري آيل شاعر آهن انهن ۾ الطاف جو راجا الطاف جو شمار ٿئي ٿو. تنهنجي اکين ۾ ويهي سنسار کي ڏٺو مون. تنهنجي اکين ۾ ويهي سنسار کي ڏٺو مون، پهريون دفعو هيو ڄڻ اڄ پيار کي ڏٺو مون. واه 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 واه. غزل آهي هڪڙو. تنهنجو تنهنجو پار ڀٽائي، اکڙين جو آ ٺار ڀٽائي. واه سائين واه. پنهنجو پيار ازل کان ٿيو آ، وک وک تي سنگسار ڀٽائي. مون ته ڳچيء ۾ پاتو آهي. مون ته ڳچيء ۾ پاتو آهي ڏکڙن جو هي هار ڀٽائي. هن جي دل ۾ ڇاهي الائي. هن جي دل ۾ ڇاهي الائي پنهنجي دل ۾ پيار ڀٽائي. واه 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 هجڻ به ائين کپي. هن جي دل ۾ ڇاهي الائي پنهنجي دل ۾ پيار ڀٽائي. واه. نيڻ ننڊاکا ٻوٽيائين جڏ. نيڻ ننڊاکا ٻوٽيائين جڏ، سانت ٿيو سنسار ڀٽائي. تنهنجي پيرانديء ۾ آهي، ويٺو تخليقار ڀٽائي. اوٺي ڪنهن جي ويل تڪي ٿو، اوٺي ڪنهن جي ويل تڪي ٿو، ڪنڌيء ڪارونڀار ڀٽائي. جهانجهر پنهنجي من وڄي ايئن. جهانجهر پنهنجي من وڄي ايئن، جيئن تنبوري تار ڀٽائي. ڪالهه به تنهنجي سنڌ ۾ آهي، بک مري ويو ٻار ڀٽائي. واهه. هاڻي مان. شاعريء لاء ٿورو مان به پنهنجي دوستي هلائيندس. منهنجي دوست ڊاڪٽر سحر گل ڀٽي صاحبه سامهون چئي رهي آهي مان پڙهائيندس، تنهن جي ڪري سحر جي فرمائش تي مان ڊاڪٽر سحر گل ڀٽيء کي چوندس اچي پنهنجي شاعري پيش ڪري. اياز چيو ته خبر ناهي ته ڇو آهي ۽ ڇا آهي، خبر ناهي ته ڇو آهي ۽ ڇا آهي، محبت زندگيء جي انتها آهي ۽ محبت ئي اسان جي منزل آخر، محبت ئي اسان جي رهنما آهي. توهان جي ان ئي واهه واهه جي گونج ۾ ۽ تاڙين جي گونج ۾ ڊاڪٽر سحر گل ڀٽي پنهنجي شاعري پيش ڪرڻ اچي رهي آهي. ڪجهه ڪم اضطراب هي، ڪجهه ڪم اضطراب هي، ڪجهه ڪم لگن ڀي. واهه واهه. ڪجهه ڪم اضطراب هي، ڪجهه ڪم لگن ڀي، ڪجهه ڪم اميد سحر هي، ڪجهه ڪم شوق شام ڀي. واهه واهه واهه. ڪجهه ڪم اميد سحر هي، ڪجهه ڪم شوق شام ڀي، ڪجهه ڪم حسرت هي، ڪجهه ڪم حسرت هي، پر بهت هي ڪم محبت ڀي. واهه واهه، محبت ۾ ته ايڏي ڪمي نه ڪر سر. ڪجهه ڪم ڪنجوسي نه ڪر. ڪجهه ڪم حسرت هي، پر بهت هي ڪم محبت ڀي، ڪجهه ڪم ديد ڪي لگن هي، ڪجهه ڪم ديد ڪي لگن هي، بهت هي ڪم ياد سخن ڀي. واهه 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 واهه. ڪجهه ڪم ديد ڪي لگن هي، بهت هي ڪم ياد سخن ڀي، پر ذرا ابهي ڀي وو ڪرب قائم هي، ذرا اور قيام درد ڀي. واهه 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 واهه. پر ذرا ابهي ڀي وو ڪرب قائم هي، ذرا اور قيام درد ڀي، يه دل هي ڪه ذرا ابهي ڀي، يه دل هي ڪه ذرا ابهي ڀي ذره ذره بکر جاتا هي. واهه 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 واهه، ذره ذره بکر جاتا هي. واهه واهه. ۽ هاڻي آئون گذارش ڪندس سنڌي ٻولي جي نهايت ئي خوبصورت نوجوان شاعر امتياز دانش کي ته هو اچي ۽ پنهنجي خوبصورت شاعري اوهان جي سماعتن جي نذر ڪري. امتياز دانش جيستائين اسٽيج تائين پهچي مان اوهان کي اياز جون هي سٽون ٻڌايان ته هلي آء هيء رات پوري نه ٿئي، هلي آء هيء رات پوري نه ٿئي، ڪهاڻي ائين ئي اڌوري نه ٿئي، اڃا سڪ ٻر ٻر ٻري ٿي اياز، محبت ٿئي پر اڌوري نه ٿئي. امتياز دانش اسان جو سنڌي ٻولي جو نهايت ئي خوبصورت شاعر. ها اسان جي هن پنڊال ۾ ڊاڪٽر فهميده حسين موجود آهي ۽ شايد گهٽ ماڻهن کي خبر آهي ته هوء تمام سٺي شاعري به ڪندي رهي آهي جيڪڏهن ڪو پنهنجو نظم ٻڌائيندي ته اسان کي خوشي ٿيندي. نظم آهي جنهن جو عنوان آهي اٺو بغاوتين ڪرين. اٺو بغاوتين ڪرين چلو قيامتين ڪرين. چپ رهني ڪا نه چپ رهني ڪا نه دور هي ديکو زمانه اور هي پڪارتي هين منزلين آئو آئين وهين چلين اٺا ڪي ديکيي نظر ذرا ادهر ذرا ادهر اٺا ڪي ديکيي نظر ذرا ادهر ذرا ادهر انڌيرا هي انڌيرا هي ڪهين نه اب سويرا هي نه چاند هي نه چاندني نه چاند هي نه چاندني شعور هي نه آگهي ديا هي نا چڪور هي عجيب سا يه دور هي خاموش هين سڀي يهان خاموش هين سڀي يهان وطن ڪي لوگ بي زبان ملو رفاقتين ڪرين اٺو بغاوتين ڪرين نگر نگر گلي گلي هين آهين اور سسڪيان نگر نگر گلي گلي هين آهين اور سسڪيان لهو لهو فغان فغان قانون هي نه هي جمهور آئين هي همارا چور يه ڪيسا صبح نور هي يه ڪيسا صبح نور هي جو نور سي بي نور هي هين آنکين نا هي ان ۾ نور مگر هي موسيٰ اب ڀي طور آئو صداقتين ڪرين اٺو بغاوتين ڪرين. عتاب ۾ هي زندگي عذاب ۾ هي زندگي سراب ۾ هي زندگي خواب ۾ هي زندگي نه ڦول هي بهار هي نه ڦول هي بهار هي عتاب ۾ هي زندگي عذاب ۾ هي زندگي سراب ۾ هي زندگي خواب ۾ هي زندگي نه چيخ هي پڪار هي نه چيخ هي پڪار هي نه چين هي قرار هي نه ڦول هي بهار هي چمن ۾ اب غبار هي بي يارو مددگار هين خدايا بي قرار هين ذرا شڪايتين ڪرين اٺو بغاوتين ڪرين خاموش هي زمين ڪهان. खामोश है ज़मीं कहाँ, खामोश है न आसमां, खामोश है, खामोश एक तू यहाँ है, बोलता सारा जहाँ। न रोने का ये दौर है, ये बोलने का दौर है। न रोने का ये दौर है, ये बोलने का दौर है। कहो कहो न चुप रहो, कहो कहो न चुप रहो, उठो उठो लड़ो लड़ो, इसी में सबकी है बका, ये कहता है मेरा खुदा। इसी में सबकी है बका, ये कहता है मेरा खुदा। खुद ही इमामतें करें, उठो बगावतें करें। गदार कहते हैं तुम्हें, गदार कहते हैं तुम्हें, गदार कहने दो उन्हें। गदार कहते हैं तुम्हें, गदार कहने दो उन्हें। गदार कौन है यहाँ, गदार कौन है यहाँ, ये सारा जानता जहाँ। डरो न अब किसी से तुम, डरो न अब किसी से तुम, उठो लड़ो उन्हीं से तुम। पुकारते ज़मीं गगन, पुकारते ज़मीं गगन, तुम्हें पुकारता वतन। सुनो सुनो पुकार को, मिटाओ अगियार को, बड़ो मज़ाहमतें करें, उठो बगावतें करें, चलो कयामतें करें। उठो बगावतें करें, चलो कयामतें करें। इहो इम्तियाज़ दानिश ऐं हाणे गुज़ारिश आहे सतार सुंदर खे। सतार सुंदर जेको सिंधी ॿोली जो निहायत ई ख़ूबसूरत शाइर आहे। सतार सुंदर जंहिं चयो त ज़िंदगानी एतिरी आहे, ॻल मथां तिर जेतिरी आहे। ज़िंदगानी एतिरी आहे, ॻल मथां तिर जेतिरी आहे, ऐं प्यार मां ॿाहूं पखेड़े हुन चयो दिलि हेतिरी आहे। इन्हनि सुहिणनि सिटुनि जे सर्जणहार सतार सुंदर खे गुज़ारिश आहे त हू अचे ऐं पंहिंजी ख़ूबसूरत शाइरी अव्हां जे समातुनि जे नज़र करे। मीडिया कॉर्नर मां असांजा केतिरा ई हैदराबाद जा मोतबर मीडिया जा साथी सहाफ़ी कवर करे रहिया आहिनि। उहे चवनि था असां वटि हिकिड़ो ॾाढो सुठो सहाफ़ी, मशहूर नाले वारो सहाफ़ी आहे जानी ख़ासकेली साहिबु, हू शाइर बि आहे, त उनखां पोइ असां खेसि ॿुधंदासीं। ख्वाबनि जूं दरियूं खुलियूं वाङणाई, ख्वाबनि जूं दरियूं खुलियूं वाङणाई, सॼी निंड थी वई फुलियूं वाङणाई। रुगो तुंहिंजा भाकुर पिया यादि मूंखे, मूं चूड़ियूं जॾहिं बि ॾिठियूं वाङणाई। वाह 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 वाह। ग़ज़ल आहे त पाण ॿिन्ही जा प्यार अलॻि, पाण ॿिन्ही जा प्यार अलॻि, ॿिन्ही जा प्यार अलॻि, बाक़ी ही संसार अलॻि। वाह वाह। पाण ॿिन्ही जा प्यार अलॻि, बाक़ी ही संसार अलॻि। साए रंग जी साड़ीअ में, साए रंग जी साड़ीअ में, नीरियूं अखड़ियूं वार अलॻि। वाह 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 वाह। साए रंग जी साड़ीअ में नीरियूं अखड़ियूं वार अलॻि। हर पासे हैरानी आ, हर पासे हैरानी आ, रस्ता आहिनि चार अलॻि। वाह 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 वाह। वार विछाणो मूं लाइ हा, वार विछाणो मूं लाइ हा, भाकुर थिया अंबार अलॻि। वाह। ॻाढ़े गल ते कारो तिर, ॻाढ़े गल ते कारो तिर, छातियूं कन थियूं वार अलॻि। ख़ाली कंबल सर्द हवा, ख़ाली कंबल सर्द हवा, सुंदर कंहिंजी सार अलॻि। पाण ॿिन्ही जा प्यार सतार इहो ॿीहर पढ़, हिन ते वाह वाह घणी थी आहे। ख़ाली कंबल सर्द हवा, ख़ाली कंबल सर्द हवा, सुंदर कंहिंजी सार अलॻि। पाण ॿिन्ही जा प्यार अलॻि, बाक़ी ही संसार अलॻि। वाह वाह। पाण ॿिन्ही जा प्यार अलॻि, बाक़ी ही संसार अलॻि। ऐं जानी ख़ासकेली खां पोइ हिकिड़ी ॿी असांजी ख़ूबसूरत शाइरा हसीना सान खे असां दावत ॾींदासीं त उहा अचे पंहिंजी शाइरी पेश करे। सखी हवा में हुगाव आहे, सखी हवा में हुगाव आहे, गली गली गीत थी वई आहे, ऐं पिया बिना निंड कीअं ईंदी, बसंत जी राति बेचई आहे। जानी ख़ासकेली अचे थो अव्हांखे पंहिंजी शाइरी ॿुधाइण ऐं उन खां पोइ गीत आहे जी इजाज़त सां। यादूं सारियूं यार ॻोठनि में, यादूं सारियूं यार ॻोठनि में, थींदी आहे थधकार ॻोठनि में, हेल बा बहार ॻोठनि में, हेल बा बहार ॻोठनि में। कणकूं निसरियूं सरियूं फुलारी, ख़ुशबूअ सां हर जाइ वलारी। कणकूं निसरियूं सरियूं फुलारी, ख़ुशबूअ सां हर जाइ वलारी। पई आहे चमकी थर जी वारी, सपननि सां गॾु सार ॻोठनि में, هيل به آهي بهار ڳوٺن ۾، هيل به آهي بهار ڳوٺن ۾. سدائين بهار هجن. لاهيون چاڙهيون دڳ سياڻا، پيار پويتر پاڪ پراڻا. لاهيون چاڙهيون دڳ سياڻا، پيار پويتر پاڪ پراڻا. تون به هلي آ روح جا راڻا، محبت جي مهڪار ڳوٺن ۾. هيل به آهي بهار ڳوٺن ۾، هيل به آهي بهار ڳوٺن ۾. گهاگهر گهڙا چيل چولين تي، تجلا هاڪي ٽڪ ٽولين تي. گهاگهر گهڙا چيل چولين تي، تجلا هاڪي ٽڪ ٽولين تي. ٽهڪن ٻهڪن ڄڻ هولين تي، سرتيون ڪن سينگار ڳوٺن ۾. هيل به آهي بهار ڳوٺن ۾، هيل به آهي بهار ڳوٺن ۾. آخري بند. هو جاني ويٺو لاريء اندر، نينهن سندي هئي ناريء اندر. هو جاني ويٺو لاريء اندر، نينهن سندي هئي ناريء اندر. مهڪي پئي مهڪاريء اندر، سارو هو سنسار ڳوٺن ۾. هيل به آهي بهار ڳوٺن ۾، هيل به آهي بهار ڳوٺن ۾. سٺو آ، سٺو آ. صحافت سان گڏ شاعري هلندي رهي توهان جي. ۽ مان ايوب کوسو صاحب کي چوندس ته مٿي صدارتي پينل جو پاڻ حصو آهن، ايوب کوسو صاحب مٿي اچي اسٽيج تي ويهن ۽ حسينا ساند کان پوء اسان روپلو جويو ويٺو آهي اهو پنهنجي شاعري پيش ڪندو. اياز جي هنن سٽن سان ته پنهنجي ٻوليء ۾ ميان جي تون چوندين ماء، پنهنجي ٻوليء ۾ ميان جي تون چوندين ماء، توکي اهڙو ساء ڏيندي ٻي ٻولي ڪٿي. نه نينهن ڪوئي ناسور بڻجي ها. نه نينهن ڪوئي ناسور بڻجي ها. نه ئي دامن ڪنڊن تي وڇايان ها. جي سچ کي سچ چوان ها ۽ ڪوڙ جي منهن ۾ ڌوڙ وجهان ها. واه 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 واه. نه نينهن ڪوئي ناسور بڻجي ها. نه ئي دامن ڪنڊن تي وڇايان ها. جي سچ کي سچ چوان ها ۽ ڪوڙ جي منهن ۾ ڌوڙ وجهان ها. ڪاش مان به نور الهديٰ شاهه هجان ها. واه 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 ڀرپور تاڙيون واه. سمنڊ وانگي سانت ٿي، سمنڊ وانگي سانت ٿي ڪنهن لهر ۾ وڃي لڪان ها. سمنڊ وانگي سانت ٿي ڪنهن لهر ۾ وڃي لڪان ها. ۽ ڪا سرڪ ٿيان ها، پوء ڪنهن آواز تي يا وري ڪنهن درد جي ٿاپ تي. پوء ڪنهن آواز تي يا وري ڪنهن درد جي ٿاپ تي اڌ رات جو اٿي اٿلي پوان ها. ڪاش مان به نورالهديٰ شاهه هجان ها. پنهنجي مرضيء تي جيان ها. پنهنجي مرضيء تي جيان ها ۽ جرڪان ها. جي گل هجين ها ته گلزار ٿيان ها، جي باهه هجان ها ته بڙڇي بڻجان ها، ڪاش مان به نورالهديٰ شاهه هجان ها. رات کي رات ۽ ڏينهن کي ڏينهن چوان ها، رات کي رات ۽ ڏينهن کي ڏينهن چوان ها، پوء حق جي ڳالهه تي اٽڪي پوان ها. رات کي رات ۽ ڏينهن کي ڏينهن چوان ها، پوء حق جي ڳالهه تي اٽڪي پوان ها ۽ انا الحق جو نعرو هڻان ها، ڪاش مان به نور الهديٰ شاهه هجان. واه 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 واه. نه خواب روئن ها ۽ نه خال روئن ها. نه خواب روئن ها ۽ نه ئي خال روئن ها، اندر جي آنڌ مانڌ کي بروقت ڀريان ها. نه خواب روئن ها نه خال روئن ها، اندر جي آنڌ مانڌ کي بروقت ڀريان ها، ڪاش مان به نور الهديٰ شاهه هجان ها. نه واچوڙن جي ور چڙهان ها، نه واچوڙن جي ور چڙهان ها ۽ نه ئي نشان ٿي ڪٿي بيهي رهان ها. جي ۽ رستن کي مات ڏئي منزلون لهان ها، نه واچوڙن جي ور چڙهان ها ۽ نه ئي بي نشان ٿي بيهي رهان ها. ۽ جي رستن کي مات ڏئي منزلون لهان ها، ڪاش مان به جي نور الهديٰ شاهه هجان ها، ڪاش مان به نور الهديٰ شاهه هجان ها. گمنام ماضيء جي ورقن بدران، گمنام ماضيء جي ورقن بدران، تنهنجي اکڙين جي لالاڻ کي پوپٽ جي پرن تي چٽريان ها. گمنام ماضيء جي ورقن بدران، تنهنجي اکڙين جي لالاڻ کي پوپٽ جي پرن تي چٽيان ها ۽ پوء هوا ٿي گهلان ها، ڪاش مان به نور الهديٰ شاهه هجان ها. نه ڪو درد ٻانهن ۾ ڪري ها، نه ڪو درد ٻانهن ۾ ڪري ها، نه ڪو ئي ڦٿڪي مري ها. جيون جي سمورن رنگن کي جهٽي پوء جهومي ۽ جرڪي پوان ها، ڪاش مان به نور الهديٰ شاهه هجان ها، ڪاش مان به نور الهديٰ شاهه هجان ها. پنهنجي ديس جي چپٽيل، چيڪيل ۽ ڳوهيل مٽيء ۾ گيت ۽ خوشبو گلاب سڀ گڏيان ها. پنهنجي ديس جي چپٽيل، چيڪيل ۽ ڳوهيل مٽيء ۾ گيت، خوشبو ۽ گلاب سڀ گڏيان ها ۽ پوء مان به تن ۾ ملان ها. ڪاش مان به نورالهديٰ شاهه هجان ها، ڪاش مان به نورالهديٰ شاهه هجان ها. سر ساهه گهوري، سر ساهه گهوري سچ جي قلم کي ساڻ ڪري، سر ساهه گهوري سچ جي قلم کي ساڻ ڪري، ڌرتيء جي دانهن تي نوحا لکان ها. ڪٿي هيمون ڪٿي هوشو، ڪٿي ڏاهر ٿي ڏاگهه تي چڙهان ها. ڪٿي هيمون ڪٿي هوشو، ڪٿي ڏاهر ٿي ڏاگهه تي چڙهان ها. ڪاش مان به نورالهديٰ شاهه هجان ها، ڪاش مان به نورالهديٰ شاهه هجان. تمام سهڻو خراج، ڀرپور تاڙيون، نهايت ئي خوبصورت نظم ۽. هاڻي روپلو جويو کي مان چوندس ته اچي اسٽيج تي پنهنجو. روپلو جويو کي اياز جي هنن سٽن سان ته ايتريون عاشقيون ڪيون آهن، ياد تان ڪجهه لهي ويون آهن. ايتريون عاشقيون ڪيون آهن، ياد تان ڪجهه لهي ويون آهن ۽ آ جواني اها رهي نه اياز، راتڙيون پوء به مڌ ميون آهن. اردو غزل پيش ٿو ڪيان. مين تجھ ڪو چاهون يه ضروري تو نهين هي، مين تجھ ڪو چاهون يه ضروري تو نهين هي، تيرا مجھ ڪو چاهنا يه محبت ڪي بات هي. سب مجھ ڪو چاهين يه ضروري تو نهين هي، تو مجھ ڪو چاهتي هي يه حدت ڪي بات هي. اظهار عشق تو تو ڪر چڪي هي مجھ سي، اظهار عشق تو تو ڪر چڪي هي مجھ سي، اي جناب يه تيري قربت ڪي بات هي. اظهار عشق تو تو ڪر چڪي هي مجھ سي، اي جناب يه تيري قربت ڪي بات هي. تعريف تو ڪر هي ليتا هي هر ڪوئي ميري، تعريف تو ڪر هي ليتا هي هر ڪوئي ميري، هي سراسر دکاوا يه سياست ڪي بات هي. سودا تو مين ني ڪڀي محبت ڪا نهين ڪيا ٿا، سودا تو مين ني ڪڀي محبت ڪا نهين ڪيا ٿا، روپ ضرور ميري ليي يه عزت ڪي بات هي، مين تجھ ڪو چاهون يه ضروري تو نهين هي، تيرا مجھ ڪو چاهنا يه محبت ڪي بات هي. واه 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 خوبصورت. ۽ هاڻي مان گذارش ڪندس واحد ڪانڌڙو صاحب جن کي ته اچي ۽ پنهنجي شاعري پيش ڪن ۽ واحد کان پوء اسان وٽ فائزه ايوب مون کي نظر اچي رهي آهي سامهون ويٺي آهي مان کيس چوندس ته اچي پيش ڪري شاعري. واحد ڪانڌڙو اوهان سڀني جي آڏو پنهنجي شاعري توهان جي سماعتن جي نذر ڪندو. نهايت ئي خوبصورت شاعر، نالي وارو صحافي. ذهن جي ڪنهن عياشيء لاء پيٽ جي بک کڻي هلندي. ذهن جي ڪنهن عياشيء لاء پيٽ جي بک کڻي هلندي. رهنما ٿيڻ ٿو چاهين، ديس جا ڏک کڻي هلندي. رهنما ٿيڻ ٿو چاهين، ديس جا ڏک کڻي هلندي. درد ۾ جو پليو آهين، ساهه ۾ سک کڻي هلندي. درد ۾ جو پليو آهين، ساهه ۾ سک کڻي هلندي. واٽ جي روشني ٿيندي، راهه جي رک کڻي هلندي. واٽ جي روشني ٿيندي، راهه جي رک کڻي هلندي. دل فقيري اٿئي ته پوء، لک ڇڏي ڪک کڻي هلندي. دل فقيري اٿئي ته پوء، لک ڇڏي ڪک کڻي هلندي. آسمان جون نه ڪر ڳالهيون، هي ستارا لک کڻي سگهندي. آسمان جون نه ڪر ڳالهيون، هي ستارا لک کڻي سگهندي. ذهن جي ڪنهن عياشيء لئه، پيٽ جي بک کڻي سگهندي. واه واه نهايت ئي خوبصورت. فائزه ايوب کي مان چوندس ته اسٽيج تي اچي. ۽ ان کان پوء اسان گذارش ڪنداسين بخشل باغي کي ته هو تيار رهي اسٽيج جي ويجهو. مون چيو ميندي کيت کي اٿي ڦٽي پئو، مون کي ڪيئي سئو رتا گهرجن هٿڙا. توهان سڀني جي ڀرپور تاڙين ۾ فائزه سولنگي جديد سنڌي شاعري جو نهايت ئي خوبصورت نالو ۽ حوالو، نهايت ئي خوبصورت شاعره فائزه سولنگي. جيئي سنڌ حق موجود. منهنجو هڪڙو غزل آهي جيڪو مان توهان کي ٻڌائيندس. سمنڊ ۾ سمنڊ ٻڏي ويو آهي. سمنڊ ۾ سمنڊ ٻڏي ويو آهي. سمنڊ سڄو ئي لڏي ويو آهي. ڪارونجهر جي ڪڙ تي ويهي منهنجو مور اڏي ويو آهي. واه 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 واه. ڪارونجهر جي ڪڙ تي ويهي منهنجو مور اڏي ويو آهي. واٽ به اهڙي اڻٽري اوندهه. واه واه. واٽ به اهڙي اڻٽري اوندهه، سانجهي سج ٻڏي ويو آهي. ڪو ته اچي اڄ مون کي ڳولي، ڪو ته اچي اڄ مون کي جوڙي. دل جو شهر ڌڏي ويو آهي، سمنڊ ۾ سمنڊ ٻڏي ويو آهي، سمنڊ سڄو ئي لڏي ويو آهي. Thank you. سمنڊ سڄو ئي لڏي ويو آهي. فائزه سولنگي پنهنجي خوبصورت شاعري ٻڌائي ۽ هاڻي مان انائونس ڪري چڪم اسان جو سنڌي ٻولي جو ٻيو هڪ نهايت ئي خوبصورت پنهنجي لب و لهجي جو سهڻو شاعر بخشل باغي جيڪو نواب شاهه کان ڪهي آيو آهي خصوصي طور تي هن شيخ اياز ميلي ۾ پنهنجي شاعري ٻڌائڻ لاء هو ايندو ۽ پنهنجي خوبصورت شاعري اوهان جي سماعتن جي نذر ڪندو. گل ها فڪر جا، يار جي ذڪر جا، ڇا نه خوشبو ڪئي راهه ۾ روشني. بخشل باغي. غزل آهي. وقت جي ڊوڙ ۾ ڊڪي نه سگهيس. وقت جي ڊوڙ ۾ ڊڪي نه سگهيس. مان رهيس پوئتي جهڪي نه سگهيس. واه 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 واه. وقت جي ڊوڙ ۾ ڊڪي نه سگهيس. مان رهيس پوئتي جهڪي نه سگهيس. واه واه. شعر آ ته اڃ اتساهه پئي ڏنو مون کي. واه واه. اڃ اتساهه پئي ڏنو مون کي، ريت جي سمنڊ ۾ سڪي نه سگهيس. واه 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 واه. اڃ اتساهه پئي ڏنو مون کي، ريت جي سمنڊ ۾ سڪي نه سگهيس. ڪين روڪڻ جي تو ڪئي ڪوشش. ڪين روڪڻ جي تو ڪئي ڪوشش، مان به ويندي ڪٿي رڪي نه سگهيس. واه واه. ڪين روڪڻ جي تو ڪئي ڪوشش، مان به ويندي ڪٿي رڪي نه سگهيس. زندگي ميڪدو هئي ان مان. زندگي ميڪدو هئي ان مان. زندگي ميڪدو هئي پو ڀي. تنهن منجهان هڪ به پي چڪي نه سگهيس. زندگي ميڪدو هئي پو ڀي تنهن منجهان هڪ به پي چڪي نه سگهيس. آخري شعر آ ته خواب ۾ خط لکي ڇڏيو هو مون. خواب ۾ خط لکي ڇڏيو هو مون. جاڳ ۾ توکي پر مڪي نه سگهيس. وقت جي ڊوڙ ۾ ڊڪي نه سگهيس. مان رهيس پوئتي جهڪي نه سگهيس. مهرباني. مان رهيس پوئتي جهڪي نه سگهيس. ۽ هاڻي مان گذارش ڪندس قدير انصاري صاحب کي ته هو اچي ۽ پنهنجي شاعري قدير انصاري صاحب مشاعرن ۾ پنهنجي شاعري پڙهندو گهٽ آ پر اسان اڄ ان جي موجودگيء جو فائدو وٺندي کانئس شاعري ٻڌنداسين. اياز چيو ته شاعري جا روح گرمائي نٿي، منزل مقصود کي پائي نٿي. گيت گيت منهنجو ڌر تتيء جي دانهن آ، ڪا ڳڻن واري اچي ڳائي نٿي. ۽ ٿو ڪري راڪاس راڙا پر اياز، هيل تنهنجي سنڌ گهٻرائي نٿي. ۽ ان کان پوء مان گذارش ڪندس لاڙڪاڻي کان ڪهي آيل نوجوان شاعر شهمير سومري کي ته هو اسٽيج جي ويجهو رهي. غزل جا ٻه ٽي شعر آهن. غصيلي بالفعل ڇو ٿي وئي آ. ننڍي بحر ۾ غزل آ. غصيلي بالفعل ڇو ٿي وئي آ. اطربا مشتعل ڇو ٿي وئي آ. واه سائين واه. غصيلي بالفعل ڇو ٿي وئي آ. اطربا مشتعل ڇو ٿي وئي آ. اڳي ڪاوڙ اوهان جي عارضي هئي. اڳي ڪاوڙ اوهان جي عارضي هئي. الائي مستقل ڇو ٿي وئي آ. واه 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 واه. اڳي ڪاوڙ اوهان جي عارضي هئي. اڳي ڪاوڙ اوهان جي عارضي هئي. الائي مستقل ڇو ٿي وئي آ. واه واه واه. شعر آهي، گلابن تي اڳي جا مشتمل هئي. گلابن تي اڳي جا مشتمل هئي. سرينهن تي مشتمل ڇو ٿي وئي آ. گلابن تي اڳي جا مشتمل هئي. سرينهن تي مشتمل ڇو ٿي وئي آ. اڳي گهر جنهن جو منطق ۾ هيو سا. اڳي گهر جنهن جو منطق ۾ هيو سا. مجسم حال دل ڇو ٿي وئي آ. اڳي گهر جنهن جو منطق ۾ هيو سا. مجسم حال دل ڇو ٿي وئي آ. اطربا مشتعل ڇو ٿي وئي آ. Thank you. وڏي مهرباني. هي هيو قدير انصاري صاحب ۽ هاڻي گذارش آهي شمير سومري کي ته هو اچي ۽ پنهنجي خوبصورت شاعري اوهان جي سماعتن جي نظر ڪري. شمير سومرو جيڪو سنڌي ٻولي جو نهايت ئي خوبصورت شاعر آهي ان جون مشهور سٽون اسان ٻي نه ڪائي عبادت ڪئي آ، رڳو سنڌ تنهنجي تلاوت ڪئي آ اهڙين سٽن جي سهڻين سٽن جي تخليقڪار شمير سومري کي گذارش آهي ته هو اچي ۽ پنهنجي شاعري پيش ڪري. شمير کان پوء مان گذارش ڪندس نجمه پنور کي ته هوء اسٽيج جي ويجهو رهي. نجمه پنور. مهرباني سائين. غزل کان پهريائين چار سٽون عرض آهن. جي. جيڏا ساهه کڻان ٿي، جيڏا ساهه کڻان ٿي، تارا اوڏا لاهي ڏي. جيڏا ساهه کڻان ٿي، تارا اوڏا لاهي ڏي ۽ مند بنا ڪي کجيء ٿڙ مان ڏوڏا لاهي ڏي. جيڏا ساهه کڻان ٿي، تارا اوڏا لاهي ڏي، مند بنا ڪي کجيء ٿڙ مان ڏوڏا لاهي ڏي. ۽ شعر آ ته هن جو ضد آ، پيار ڪندس پو توسان واعدو آ. هن جو ضد آ، پيار ڪندس پو توسان واعدو آ. اڳ ۾ چنڊ جي وڻ جا مون کي ڇوڏا لاهي ڏي. واه واه واه. هن جو ضد آ، پيار ڪندس پو توسان واعدو آ. اڳ ۾ چنڊ جي وڻ جا مون کي ڇوڏا لاهي ڏي. هڪڙو غزل. ٻيو؟ نه اهي چار سٽون، اهو اسٽارٽر آ. اهو اسٽارٽر آ شاعرن جو. ڪجهه رنگ ۾ فرق آ، ڪجهه ذات ۾ فرق آ. ڪجهه رنگ ۾ فرق آ، ڪجهه ذات ۾ فرق آ. تون مون سان ڪونه ٺهندينء، اوقات ۾ فرق آ. واه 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 واه. ڪجهه رنگ ۾ فرق آ، ڪجهه ذات ۾ فرق آ. تون مون سان ڪونه ٺهندينء، اوقات ۾ فرق آ. ۽ تون شهر ۾ پڙهين آ، مان ڳوٺ ۾ پڙهيو آن. تون شهر ۾ پڙهين آ، مان ڳوٺ ۾ پڙهيو آن. تون مختلف تڏهن آن، شروعات ۾ فرق آ. شروعات ۾ فرق آ. تون مختلف تڏهن آن، شروعات ۾ فرق آ. ۽ تنهنجي ته ڇت پڪي آ، جهڙ ڦڙ نه آ مسئلو. تنهنجي ته ڇت پڪي آ، جهڙ ڦڙ نه آ مسئلو. منهنجو ته گهر ڪچو آ، برسات ۾ فرق آ. واه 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 واه. تنهنجي ته ڇت پڪي آ، جهڙ ڦڙ نه آ مسئلو. منهنجو ته گهر ڪچو آ، برسات ۾ فرق آ. ۽ شعر آهي ته جاني جدا نه ٿئي بس، جي ٿئي ته موت ماري. واه واه. جاني جدا نه ٿئي بس، جي ٿئي ته موت ماري، نه ته زندگي ۽ ڪهڙو سڪرات ۾ فرق آ. جاني جدا نه ٿئي بس، جي ٿئي ته موت ماري، نه ته زندگي ۽ ڪهڙو سڪرات ۾ فرق آ. ۽ نروار ٿي پيو آ شهمير سڀ چون ٿا. نروار ٿي پيو آ شهمير سڀ چون ٿا. تنهنجي ڪري پياري پيو ڏات ۾ فرق آ. ڪجهه رنگ ۾ فرق آ، ڪجهه ذات ۾ فرق آ. تون مون سان ڪونه ٺهندينء، اوقات ۾ فرق اوقات ۾ فرق آ. تمام خوبصورت تمام. وڏي مهرباني. هي هيو شمير سومرو. نجمه پنور کي گذارش ڪندس ته اسٽيج تي اچي. نجمه پنور صاحبه کان پوء اسان ثاقب ابڙي صاحب کي اڄ ٻڌنداسين هڪڙي شاعر جي حيثيت ۾ سدائين ان کي توهان ڪمپيئر جي حيثيت ۾ ڏٺو آهي اسٽيج تي شاعر جي حيثيت ۾ اسان ثاقب کي ٻڌنداسين ان کان پوء. الفت دادا کي اسان چونداسين ثاقب کان پوء ته اها پنهنجو ڪلام پيش ڪري. جهوپڙيء ٻاهران رات جهانجهر وڳي. جهوپڙيء ٻاهران رات جهانجهر وڳي، پير ڪنهن جا هيا، ڪير مون کان ڀڳي، ۽ سون جهڙي جواني اسان کان وٺي، وار چاندي ڪيئي عمر ايڏي ٺڳي. واه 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 واه. منهنجو هڪڙو گيت آ. سي ڏينهن ويا خوف جا، سي ڏينهن ويا خوف جا، سڏڪن جي پڄاڻي آ. سي ڏينهن ويا خوف جا، سڏڪن جي پڄاڻي آ. هيء ڳالهه نئين ناهي، جذبن جي ڪهاڻي آ. واه واه هيء ڳالهه نئين ناهي جذبن جي ڪهاڻي آ. هي ڌرتي منهنجي ماء مٺي سونهن جي ساکي آ. هن ديس جي هر نار نئين دور جي ٻاگهي آ. واه واه. چئي پيء منهنجي ڌيء ڏسو ڪيڏي سڀاڳي آ. هيء هاڻ نه ڌڪبي ڪڏهن، هيء هاڻ نه ڌڪبي ڪڏهن، هيء ديس ڌياڻي آ. سي ڏينهن ويا خوف جا، سڏڪن جي پڄاڻي آ. هيء ڳالهه نئين ناهي. جذبن جي ڪهاڻي آ. هٿ. هٿ هٽ هاڻ سندس راهه تي شيشا نه ڪي رکجان. ڪا ڳالهه ڪري ڪوڙي ڪو الزام نه مڙهجان. ٻڌ ڏينهن ويا ڊوهه جا سي ڏينهن نه سڏجان. هي راڄ سڄو هن جو آ، هيء راڄ جي راڻي آ. سي ڏينهن ويا خوف جا سڏڪن جي پڄاڻي آ. هيء ڳالهه نئين ناهي جذبن جي ڪهاڻي آ. هٿ not تنهنجي هٿ جا سڀئي ڪيئن نه ڊهي پيا. جي ڪات ڪيا تيز اهي تو تي وهي پيا. اڄ ڏس ته سڄي ڏيهه ۾ ڇا گهاٽ ٺهي پيا. هن موت کي ڏئي مات وري واڳ ورائي آ. سي ڏينهن ويا خوف جا سڏڪن جي پڄاڻي آ. هيء ڳالهه نئين ناهي جذبن جي ڪهاڻي آ. هڪ تڙپ پنهنجي ڏيهه مان سڀ ڏر ته ڀڄايان. ڪنڊن کي هٽائي رڳو گل پئي ورهايان. مان پاڻ جيان سک جا پر احساس ورهايان. هي سوچ کڻي سنڌ جي نڪتي هوء نياڻي آ. سي ڏينهن ويا خوف جا سڏڪن جي پڄاڻي آ. هيء ڳالهه نئين ناهي جذبن جي ڪهاڻي آ. واه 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 واه. وڏي مهرباني خوبصورت شاعري. ثاقب ابڙي صاحب جي ثاقب ابڙي صاحب کي اسان گذارش ڪنداسين. ثاقب ابڙي صاحب کي اسان شاعري جي دنيا ۾ ڀليڪار به چئون ٿا ۽ هو اڄ ايندو هڪڙي ڪمپيئر طور نه پر هڪڙي شاعر طور پنهنجي خوبصورت شاعري اوهان جي سماعتن جي نظر ڪندو ۽ ان کان پوء ڊاڪٽر فياض لطيف کي گذارش هوندي ته هو اچي ۽ پنهنجي شاعري پيش ڪري. صدارتي پينل جي اجازت سان خطو پيش خدمت آهي. تون ڀلي آزمائي ڏس مون کي. تون ڀلي آزمائي ڏس مون کي. ها مگر مسڪرائي ڏس مون کي. تون ڀلي آزمائي ڏس مون کي. ها مگر مسڪرائي ڏس مون کي. رات دل کي عجب وهم ويڙهيو. رات دل کي عجب وهم ويڙهيو خير ڇڏ ٻيو ٻڌائي ڏس مون کي. غزل پيش خدمت آهي صدر صاحب جي اجازت سان عرض ڪيم وري وڃجي ڀلا ٻيو ڇا مري وڃجي ڀلا ٻيو ڇا وري وڃجي ڀلا ٻيو ڇا مري وڃجي ڀلا ٻيو ڇا سڌي سادي جي جاء ناهي. سڌي سادي جي جاء ناهي، کري وڃجي ڀلا ٻيو ڇا. ٻري ٻارڻ نه ٻاريوسين. عرض ڪيم، ٻري ٻارڻ نه ٻاريوسين، ٺري وڃجي ڀلا ٻيو ڇا. نه ٻيڙي آ نه ناکو آ. عرض ڪيم، نه ٻيڙي آ نه ناکو آ، تري وڃجي ڀلا ٻيو ڇا. ۽ ڄمي هن دور ۾ ڦاٿس. ڄمي هن دور ۾ ڦاٿس، ڳري وڃجي ڀلا ٻيو ڇا. ڄمي هن دور ۾ ڦاٿس، ڳري وڃجي ڀلا ٻيو ڇا. ڪڙو در کي ٽپي گهر جي. ڪڙو در کي ٽپي گهر جي، دري وڃجي ڀلا ٻيو ڇا. ۽ عرض ڪيم، چوي ٿو خود ڊڄو مون کان. چوي ٿو خود ڊڄو مون کان، ڏري وڃجي ڀلا ٻيو ڇا. چوي ٿو خود ڊڄو مون کان، ڏري وڃجي ڀلا ٻيو ڇا. مڪتب پيش خدمت سڄي اوتي ڇڏي ٿوري. سڄي اوتي ڇڏي ٿوري، ذري وڃجي ڀلا ٻيو ڇا. وري وڃجي ڀلا ٻيو ڇا. مري وڃجي ڀلا ٻيو ڇا. مري وڃجي ڀلا ٻيو ڇا. ان کان پوء الفت دادا کي دعوت ڪلام ڏيندس. ۽ ان کان پوء جبار تاثير سومرو صاحب کي گذارش هوندي ته هو اچن ۽ پنهنجي شاعري ٻڌائن. اياز چيو ته اڃا محبت موئي نه آهي. سڳو به آهي سوئي به آهي. اڃا محبت موئي نه آهي، سڳو به آهي سوئي به آهي. اڃا ته ياري ڪشيده ڪاري نئين اڻت جيئن پيار آهي. مسين مسين راتڙي ڀني آ، ڪٿي ته رابيل اڄ ٽڙيو آ. اچي پئي سا عجيب خوشبو، اياز دل بيقرار آهي. الفت حسين، فياض لطيف ان کان پوء جبار تاثير سومرو صاحب. مان پنهنجي غزل جي شروعات اياز جي هن بيت سان ڪندم. هي جو منهنجو هينئڙو، هي جو منهنجو هينئڙو، هاڻي وس نه مون. هي جو منهنجو هينئڙو، هاڻي وس نه مون، آهين تون ئي تون، مون کي مون ڏي ٿي ڇڪين. واه واه واه. هار ۾ ڀي حوصلو تنهنجو کپي. هار ۾ ڀي حوصلو تنهنجو کپي. منهنجي هٿ ۾ هٿ رڳو تنهنجو کپي. واه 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 واه. هار ۾ به حوصلو تنهنجو کپي. منهنجي هٿ ۾ هٿ رڳو تنهنجو کپي. شاهي رستن تي هلڻ چاهيان نٿي. شاهي رستن تي هلڻ چاهيان نٿي. پير تنهنجا پيچرو تنهنجو کپي. تون سدا مون سان ائين مرڪي ملين. تون سدا مون سان ائين مرڪي ملين. ڪي نٿو ڪوئي غصو تنهنجو کپي. تون سدا مون سان ائين مرڪي ملين. ڪي نٿو ڪوئي غصو تنهنجو کپي. دور تائين در تتي هي حادثا. دور تائين در تتي هي حادثا. ماءُ مون کي ڇانورو تنهنجو کپي. دور تائين در تتي هي حادثا. ماءُ مون کي ڇانورو تنهنجو کپي. موڪلڻ چاهيان ٿي مان توڏي ڪتاب. موڪلڻ چاهيان ٿي مان توڏي ڪتاب. مون کي پيارا ڏس پتو تنهنجو کپي. موڪلڻ چاهيان ٿي مان توڏي ڪتاب. مون کي پيارا ڏس پتو تنهنجو کپي. ۽ سج ڏيو چنڊ ڏيو تو اڳيان. سج ڏيو چنڊ ڏيو تو اڳيان. سنڌ مون کي سوجهرو تنهنجو کپي. هار ۾ به حوصلو تنهنجو کپي. منهنجي هٿ ۾ هٿ رڳو تنهنجو کپي. منهنجي هٿ ۾ هٿ رڳو تنهنجو کپي. هي هئي الفت حسين ۽ هاڻي اسان ڊاڪٽر فياض لطيف کي گذارش ڪنداسين ته هو اچي اياز جي انهن سٽن سان ته جنهن وقت گهٽا گهنگهور اچي ۽ مور نچن ٿو جام ڀريان، ٻي آئون عبادت ڪيئن ڪريان، چئو ڪيئن ڪريان، چئو ڪيئن ڪريان. ڊاڪٽر فياض لطيف جنهن شيخ اياز تي جبار تاثير سومرو صاحب کي اسان ڊاڪٽر فياض لطيف کان پوء سڏينداسين ته هو اچن ۽ پنهنجي شاعري پيش ڪن. ڊاڪٽر فياض لطيف جنهن اياز تي پي ايڇ ڊي به ڪئي آهي، اياز جي جماليات تي، هو اڄ اسان کي پنهنجي شاعري ٻڌائيندو. ان کان پوء جبار صاحب کي اسان گذارش ڪنداسين ته هو اچن ۽ پنهنجي شاعري پيش ڪن. مدت ٿي ڇڏي پيالو، ڪٿي آ پاڻ ڪو پيتو. مدت ٿي ڇڏي پيالو، ڪٿي آ پاڻ ڪو پيتو. نگاهن کي نشا آهن اوهان جي نينهن جا جانا. واه سائين واه. نظم آهي هڪڙو، ان جو عنوان آهي ڪهڙي مٽ جي مي تون آهين. سڪ اسان جي سمنڊ سراپا، درد ئي دل جو ساحل آهي. واه واه. سڪ اسان جي سمنڊ سراپا، درد ئي دل جو ساحل آهي. پيار اسان جو پنجند جهڙو. پيار اسان جو پيار اسان جو پنجند جهڙو، پياس ئي پنهنجي پاڳل آهي. واه واه. لهرون لهرون سارا لمحا، چنڊ ڳليون هن پنهنجا چارا. لهرون لهرون سارا لمحا، چنڊ ڳليون هن پنهنجا چارا. ديد آ تنهنجي عيد اسان جي، نيڻ ئي تنهنجا 30 سيپارا. واه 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 واه. لهرون لهرون سارا لمحا، چنڊ ڳليون هن پنهنجا چارا. ديد آ تنهنجي عيد اسان جي، نيڻ ئي تنهنجا 30 سيپارا. سار به تنهنجي سنڌوء جهڙي، تاري ٻوڙي ٻوڙي تاري. واه واه. سار به تنهنجي سنڌوء جهڙي، تاري ٻوڙي ٻوڙي تاري. قرب به تنهنجو قاتل جهڙو، ماري جياري جياري ماري. واه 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 واه. صبح به تون آن سانجهي تون آن. آها واه واه. صبح به تون آن سانجهي تون آن. سانجهي تون آن، من جي نيا مانجهي تون آن. واه واه. صبح به تون آن سانجهي تون آن، من جي نيا مانجهي تون آن. آر به تون آن پار به تون آن، سارو ئي سنسار به تون آن. واه واه. آر به تون آن پار به تون آن، سارو ئي سنسار به تون آن. دوري هوندي ويجهي ڀاسين. دوري هوندي ويجهي ڀاسين، ويجهي هوندي ويجهي ناهين. دوري هوندي ويجهي ڀاسين، ويجهي هوندي ويجهي ناهين. مون ۾ آهين مون ۾ ناهين، آهين ناهين، ناهين آهين. واهه سائين واهه. دوري هوندي ويجهي ڀاسين، ويجهي هوندي ويجهي ناهين، مون ۾ آهين، مون ۾ ناهين، آهين ناهين، ناهين آهين، ڇاهين آخر ڇاهين، سارا منڊ ۽ چنڊ تون آهين. ڇاهين آخر ڇاهين ڇاهين، سارا منڊ ۽ چنڊ تون آهين، تنهنجو واسو آسو پاسو ڪيڏو بيٺو، تنهنجو آسو آسو پاسو ڪيڏو پيتو پوء به پياسو. ڇاهين آخر ڇاهين، سارا منڊ ۽ چنڊ تون آهين، تنهنجو واسو آسو پاسو ڪيڏو پيتو پوء به پياسو، من اسان جو آ وارياسو. ڪهڙي مٽ جي مئي تون آهين، ڪهڙي مٽ جي مئي تون آهين. وڏا قرب. ڪهڙي مٽ جي مئي تون آهين. جبار تاثير سومري صاحب کي اسان گذارش ڪئي سين، جبار هاڻي سائين تاثير جن سومري گذارش صاحب ڪنداسين کان ته پوء اچن. سنڌي ٻوليء جي هڪڙي ٻي خوبصورت نظم جي شاعره آمنه ابڙو کي مان چوندس ته اچ. اسان ڏي تون هلي ايندين، وڏو احسان ٿي پوندو، تنهنجو احسان ٿي پوندو، اسان جو مان ٿي پوندو. واه واه. اوهان جو ساٿ جي سهڻا سهارو ڏئي وجهي مون کي، حياتيء جو سفر مشڪل گهڻو آسان آسان ٿي ويندو. واه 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 واه. عرض ڪيو اٿم ته وڃين ٿو تون وڃي ۽ محفلن ۾ ٿي مگن ويندين، خبر ٿئي شهر منهنجو، منهنجو گهر ويران ٿي پوندو. واه واه واه. تون ڪاوڙ ٿو ڪرين، تون ڪاوڙ ٿو ڪرين، مون کي به حق آهي ته مان ڪاوڙ ڪيان. محبت ۾ مٺا منهنجو ئي ڄڻ نقصان ٿي پوندو. نقصان ٿي ويندو. واه واه. اوهان کان پوء، اوهان کان پوء مرڪون ٽهڪ ڀي ڄڻ موڪلائيندا. اسان جي لاء سورن جو ڪٺو سامان ٿي پوندو. واه سائين واه. عمل انسان جا ڏسندي، عمل انسان جا ڏسندي ويو حيوان کان نڪري. واه واه. خبر ناهي ڪڏهن انسان هي انسان ٿي پوندو. واه سائين واه. تون پنهنجي پيار مان آزاد ٿو مون کي ڪرين ليڪن. تون پنهنجي پيار مان آزاد ٿو مون کي ڪرين ليڪن حياتيء جو پرين هر پهر ڄڻ زندان ٿي پوندو. واه سائين واه. تون مون کان يار نفرت ٿو ڪرين ليڪن نه ٿو سمجهين. تون مون کان يار نفرت ٿو ڪرين ليڪن نه ٿو سمجهين. چون ٿا دل تي نفرت جو به آ نشان ٿي پوندو. آخري شعر آهي، گهرين ٿو دل مون کان تون. گهرين ٿو دل مون کان تون، اها دل چيز ڪهڙي آ. گهرين ٿو دل مون کان تون، اها دل چيز ڪهڙي آ. اشارو ڪر ته تاثير ڀي قربان ٿي پوندو. اشارو ڪر ته قربان ٿي ويندو. گهرين ٿو دل مون کان تون، اها دل چيز ڪهڙي آ. اشارو ڪر ته تون تاثير ڀي قربان ٿي پوندو. اسان ڏي تون هلي ايندين، وڏو احسان ٿي پوندو. تنهنجو احسان ٿي پوندو، اسان جو مان ٿي پوندو. مهرباني. هاڻي مان گذارش ڪندس محترم منظر راڄپر صاحب جن کي ته هو اچن ۽ پنهنجي خوبصورت شاعري اوهان جي سماعتن جي نظر ڪن ۽ ان کان پوء. آمنه ابڙو جو انائونسمينٽ ٿيل آ. آمنه ابڙو صاحبه جو انائونسمينٽ ٿيل آ ۽ ان کان پوء منظر صاحب کي ٻڌنداسين. آمنه ابڙو صاحبه پنهنجي خوبصورت شاعري اوهان جي سماعتن جي نظر ڪندي. ايڪچوئلي ڇا هو ته منهنجي دل به چيو ته ڪو مزاحمتي نظم لکي اچان، ڪو احتجاجي ۽ دانهون ڪيان. پر مون کي لڳو ته جڏهن عورت محبت جي جو نغمو ڳائيندي آهي ته اهو بذات خود اسان جي سماج جو انقلاب هوندو آهي. سو جيئن شيخ مان جڏهن سوچيان پئي هن مشاعري کي ته مون کي اچانڪ شيخ جي لائين اچي وئي ڳاء انقلاب ڳاء ته هڪڙو منٽ. هو چئي ٿو، انقلاب انقلاب ڳاء انقلاب ڳاء، جيئن زمين آسمان جي کلي پوي زبان. ڪنڊ ڪنڊ چونڪ چونڪ شهر شهر ڳوٺ ڳوٺ، جيئن ڏئي اٿي جواب، ڳاء انقلاب ڳاء. سو عرفانه جڏهن منهنجو انٽروڊڪشن پئي ڪرايو ته توهان کي چيائين ته نظم جي شاعره آهي. ۽ نظم مون لکيو آهي پر عرفان اڄ مان غزل ٿي پيش ڪرڻ چاهيان. واه واه اسان ته چاهيون ٿا ته غزل پيش ڪيو. ۽ مان ترنم ۾ غزل پيش ٿي ڪرڻ چاهيان ڇو ته هي محفل جيڪا آهي اها مون کي ڳائڻ کان روڪي نٿي سگهي. بلڪل ٺيڪ آهي. توهان کي رقص کان به نٿي روڪي سگهي. او يس او يس بلڪل سو مون ٻڌو مون ٻڌو. تون سڏين ٿو پرين. واه واه. آها واه واه. مون ٻڌو تون سڏين ٿو پرين. هاء تون ئي گهٽا جيئن وسين ٿو پرين. واه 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 واه. ساهه جي ڪائي ڏوري ٻڌي ساهه سان، مان جتي ڀي هجان تون ڇڪين ٿو پرين. هاء تون ئي گهٽا جيئن وسين ٿو پرين. تنهنجي سورج مکي ٿي پئي آهيان. تنهنجي سورج مکي ٿي پئي آهيان. مان جيان ٿي جڏهن تون ڏسين ٿو پرين. هاء تون ئي گهٽا جيئن گجين ٿو پرين. هڪڙي وقت ۾ هي منهنجو بند متروڪ هو پر مون کي لڳي ٿو ته هاڻي مان ان کي ڳائي سگهان ٿي. غير متروڪ ڪيوس پليز. منهنجي چهري جا سڀ رنگ کڙي ٿا پون. منهنجي چهري جا سڀ رنگ کڙي ٿا پون. جنهن گهڙيء تون جهڪي چپ چمي ٿو پرين. هاء تون ئي گهٽا جيئن وسين ٿو پرين. مقرر جا آواز ٿا اچن ميڊم. تنهنجي ڪا ڀيٽ ڪنهن سان به ڪيئن مان ڪريان. مان ايترو سٺو شاعر ناهيان. تنهنجي ڪنهن سان ڀي ڪا ڀيٽ ڪيئن مان ڪريان. بس رڳو تون ئي منهنجو پرين او پرين. هاء تون ئي گهٽا جيئن وسين ٿو پرين. منهنجو مون ۾ بچو ڪجهه نه آ پو به تون. منهنجو مون ۾ بچو ڪجهه نه آ پو به تون. هر گهڙيء مون کي مون کان کسين ٿو پرين. هاء تون ئي گهٽا جيئن وسين ٿو پرين. ڏس ته چوڏس هوائن ۾ گونجي پيو. ڏس ته چوڏس فضائن ۾ گونجي پيو. او پرين او پرين او پرين او پرين. هاء تون ئي گهٽا جيئن وسين ٿو پرين. مون ٻڌو تون سڏين ٿو پرين. هاء تون ئي گهٽا جيئن وسين ٿو پرين. خوبصورت هڪڙي تاڙي شاعريء لاء ۽ هڪڙي ٻي ڀرپور تاڙي زبردست انداز ۾ گنگنائڻ لاء. خوبصورت. ۽ هاڻي منظر راڄپر صاحب جن لاء اسان انائونس ڪري چڪا هئاسين ته اهي اچن ۽ پنهنجي خوبصورت شاعري پنهنجي توهان جي سماعتن جي نظر ڪن. ان کان پوء انجم کوکر اسان وٽ ٻاهران جو آيل آهي شاعر، ان کي گذارش ڪنداسين ته اهو پنهنجي شاعري پيش ڪن. ان کان پوء اقبال هاليپوٽو صاحب. دل چوي ٿي ته مان پنهنجو هڪڙو اردو غزل پڙهان. جي سائين. تيري يادين ڀلاني تڪ. تيري يادين ڀلاني تڪ. تيري يادين ڀلاني تڪ حياتي بيت جائي گي. تيري يادين ڀلاني تڪ حياتي بيت جائي گي. وفائين ياد آني تڪ حياتي بيت جائي گي. واه سائين واه. پراني درختون ڪو ڪيون جلاتي هو ذرا سوچو. پراني درختون ڪو ڪيون جلاتي هو ذرا سوچو. नया पौधा उगाने तक हयाती बीत जाएगी। वाह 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 वाह। उठो पक्के इरादे से कि अब गुर्बत मिटानी है। उठो पक्के इरादे से। उठो पक्के इरादे से कि अब गुर्बत मिटानी है, उम्मीदें आजमाने तक हयाती बीत जाएगी। शेर अर्ज़ात, नरम बिस्तर पे सोने से, नरम बिस्तर पे सोने से सुकून महसूस हो लेकिन, नरम बिस्तर पे सोने से सुकून महसूस हो लेकिन, पुराने गम सुलाने तक हयाती बीत जाएगी। बहुत अच्छा। तुम्हारे बिन कटे कैसे हमारे दिन मोहब्बत के, तुम्हारे बिन कटे कैसे हमारे दिन मोहब्बत के, तुम्हें किस्सा सुनाने तक हयाती बीत जाएगी। वाह वाह वाह। तेरी यादें भुलाने तक हयाती बीत जाएगी। हवस के बेस में सारे मिले रिश्ते किफ़ालत में, हवस के बेस में सारे मिले रिश्ते किफ़ालत में, अपनी अस्मत बचाने तक हयाती बीत जाएगी। तेरी यादें भुलाने तक हयाती बीत जाएगी। शेर अर्ज़ है कि बड़ी कुछ देर तक सोचा भुला दूंगा तुझे लेकिन, बड़ी कुछ देर तक सोचा भुला दूंगा तुझे लेकिन, इरादा ये बनाने तक हयाती बीत जाएगी। वाह वाह वाह। आखिरी शेर, तो तुम्हारे साथ जीने में मज़ा कुछ और है मंजर, तुम्हारे साथ जीने में मज़ा कुछ और है मंजर, नए से दिल लगाने तक हयाती बीत नए जाएगी। से दिल लगाने तक हयाती बीत जाएगी। तेरी यादें भुलाने तक हयाती बीत जाएगी, वफ़ाएं याद आने तक हयाती बीत जाएगी। निहायत ई ख़ूबसूरत। अब्दुल नबी अंजुम खोखर खे गुज़ारिश आहे त उहो अचे ऐं पंहिंजी शाइरी पेश करे। उन खां पोइ जोही खां कही आयल असांजो ख़ूबसूरत शाइर ख़लील आरिफ सूमरो स्टेज जे क़रीब रहे त हुन खां असां शाइरी ॿुधंदासीं। अयाज़ चयो त वई उमिरि ख़ुशबूअ जीअं आहे गुलाबो, वई उमिरि ख़ुशबूअ जीअं आहे गुलाबो, वरी कान ईंदी वरी कान ईंदी, उॾामी त शबनम जीअं आफ़ताबो, वरी कान ईंदी वरी कान ईंदी, किथे कान बीहंदी किथे कान बीहंदी, इहा आबशारनि जीअं तेज़ आहे, ॾिसो था उन जी रवानी हुबाबो, वरी कान ईंदी वरी कान ईंदी। अयाज़ जे इन्हनि सुहिणनि सिटनि सां अब्दुल नबी अंजुम खोखर ऐं उन खां पोइ असां गुज़ारिश कंदासीं ख़लील आरिफ सूमरे खे त स्टेज जे क़रीब रहे। पलवेड़े तां हुन जो पाता लियड़ा हा, पलवेड़े तां हुन जो पाता लियड़ा हा, शब बरा जा ॿरंदड़ ॼड़के ॾियड़ा हा। वाह वाह। अंजुम हुन जो घरड़ो कंहिं दरगाह जियां, अंजुम हुन जो घरड़ो कंहिं दरगाह जियां, चंड सितारा मूं वांगे पांधियड़ा हा। वाह वाह वाह, सुठो ख़्याल आहे। दिल खोल जी वारा जज़्बा रखण त ॾे, दिल खोल जी वारा जज़्बा रखण त ॾे, भलजां अखियूं पोइ कढजां सपना ॾिसण त ॾे। वाह वाह। मोहबतूं। दिल खोल जी वारा जज़्बा रखण त ॾे, भलजां अखियूं पोइ कढजां सपना ॾिसण त ॾे, पढ़बा पिया सहीफ़ा आहे उमिरि पई, फ़िलहाल मूंखे सुंदर चेहरा पढ़ण त ॾे। ठरियो जीअं राति जो भाकुर, साईं गज़ल जा कुझु बंद आहिनि जी। ठरियो जीअं राति जो भाकुर, वणियो तीअं ॾात जो भाकुर, वाह। इहो संग दिल विछोड़े या हुयो सकरात जो भाकुर, इहो संग दिल विछोड़े या हुयो सकरात जो भाकुर, लेटी अॼु चंड लहरनि ते विधो तजलात जो भाकुर, मिटी बहकी आ वींगस जी पसी बरसात जो भाकुर, तसवुर तुंहिंजे नैणनि जो ख़ुदा जी ज़ात जो भाकुर, ठरियो जीअं राति जो भाकुर, वणियो तीअं ॾात जो भाकुर। मोहबतूं। ऐं अयाज़ चयो त वींगस फुलड़ीअ नक में, वींगस फुलड़ी नक में पायो लुॾे थी, वींगस फुलड़ी नक में पायो लुॾे थी, सांझी ॿुॾे थी, तारा उभरिया उभ में। अयाज़ जे इन्हनि सुहिणनि सिटनि सां जोही मां आयल अहमद ख़ान मदोश जेको जंहिं चयो त कंहिंसां ओरियां दिलि जूं ॻाल्हियूं, चोरियां पोरियां दिलि जूं ॻाल्हियूं, नेठि त तूं बि सम्झी वेंदे, होरियां होरियां दिलि जूं ॻाल्हियूं। अहमद ख़ान मदोश जो फर्ज़ंद सिंधी ॿोलीअ जो निहायत ई ख़ूबसूरत शाइर ख़लील आरिफ सूमरो असां वटि आयो आहे, अव्हां खे शाइरी ॿुधाईंदो ख़लील आरिफ सूमरो। ان کان پوء پريم پتافي صاحب کي گذارش ڪنداسين ته هو اسٽيج جي قريب رهن. پريم پتافي صاحب. پوء منهنجو ڏيڍ سٽو آهي ته بي انت سمندر آ. بي انت سمندر آ. بي انت سمندر آ، سڏجي ٿي امر سنڌو، هي ڀيڻ قلندر آ. واهه سائين واهه. هاڻي غزل اوهان جي نظر. ڏوهه ڇا لاء عاشقي آهي. ڏوهه ڇا لاء عاشقي آهي، رب تنهنجي ئي پيروي آهي. رب تنهنجي ئي پيروي آهي. وڄ وراڪي جيان ڏئي تجلا. وڄ وراڪي جيان ڏئي تجلا، ڇا الائي ته ڇوڪري آهي. وقت جا پير رڪجي ويا آهن. وقت جا پير رڪجي ويا آهن، هوء آرس ڀڃڻ لڳي آهي. وقت جا پير رڪجي ويا آهن، هوء آرس ڀڃڻ لڳي آهي. هن جي تصوير دل جي تختي تي. هن جي تصوير دل جي تختي تي جيئن ٺهي آ، ٺهي پئي آهي. دل ڳجهارت اکين جي سمجهائي. دل ڳجهارت اکين جي سمجهائي، مون تي دل جي ٽڪي چڙهي آهي. واه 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 مون تي دل جي ٽڪي چڙهي آهي. دل ڳجهارت اکين جي سمجهائي، مون تي دل جي ٽڪي چڙهي آهي. ۽ هوء ته ساجن جي سڪ ۾ گم سم آ. هوء ته ساجن جي سڪ ۾ گم سم آ، ڇو چون ٿا ته چري آهي. هوء ته ساجن جي سڪ ۾ گم سم آ، ڇو چون ٿا ته هو چري آهي. ۽ روح رنگين خواب ٽوپيا آهن. روح رنگين خواب ٽوپيا آهن. روح رنگين خواب ٽوپيا آهن. پيار ڀي ڄڻ ٽڪجي رلي آهي. واه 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 واه. پنهنجي ملڪيت خليل عارف بس. پنهنجي ملڪيت خليل عارف بس. پيار هن جو ۽ شاعري آهي. واه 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 تمام خوبصورت. غزل هلي ٿو مسلسل آهي. اسان گذارش ڪئي آ سڀني شاعرن کي ته هڪڙو ئي ٻڌائين ته جيئن سڀ ٻڌي وٺن. هڪڙو ئي ٿو هلي ڪنٽينيو آ. ڪنٽينيو آ ته پوء. عرض ڪيو آهي ته. جسم هي سنڌ جي مٽي آهي. جسم هي سنڌ جي مٽي آهي، تنهن ڪري روح روشني آهي. تنهن ڪري روح روشني آهي. شاعري جنهن کي شاعري چئجي. شاعري جنهن کي شاعري چئجي. شاعري جنهن کي شاعري چئجي، گهٽ ٻڌڻ ۾ اچي رهي آهي. ديپ تي ڏوهه ڪيئن ڏيون ڀلا. ديپ تي ڏوهه ڪيئن ڏيون ڀلا. سج جي جوت ئي جهڪي آهي. سج جي جوتڙي جهڪي آهي. آئون ڪردار ان ڪٿا جو هان. آئون ڪردار ان ڪٿا جو هان، جا ڪهاڻي نه ڪنهن پڙهي آهي. ڏات ڏاهپ ڏني سڃاڻپ هئي. ڏات ڏاهپ ڏني سڃاڻپ هئي. ڪوتا معني نه ٿي سگهي آهي. ڏات ڏاهپ ڏني سڃاڻپ هئي. ڪوتا معني نه ٿي سگهي آهي. ۽ حسن جي عشق سان لڙائي هئي. حسن جي عشق سان لڙائي هئي. جنگ هارائي مون کٽي آهي. جنگ هارائي مون کٽي آهي. ۽ جيڪو توهان تڪڙ ٿا ڪيو انهي حوالي سان. اسان تڪڙ نٿا ڪيون شعر پورو ڪيو توهان. دوست احساس ڌارڻو پوندو. دوست احساس ڌارڻو پوندو، وقت هر ڪنهن جو قيمتي آهي. احساس ڌارڻو پوندو، وقت هر ڪنهن جو قيمتي آهي. ۽ مقطع آخري شعر، شاعريء جو اکر اکر عارف. شاعريء جو اکر اکر عارف، روشني آهي آرسي آهي، جسم هي سنڌ جي مٽي آهي، تنهن ڪري روح روشني آهي. هي هيو تمام سهڻو شاعر. خليل عارف سومرو ۽ اسان پريم پتافي لاء انائونس ڪري چڪا آهيون. هو جيڪڏهن اسٽيج جي قريب آهي ته هو اچي ۽ پنهنجي شاعري اوهان جي سماعتن جي نظر ڪري. جيڪڏهن پريم پتافي نڪري ويو آهي ته ان کان پوء. ان کان پوء اسان پهرين به انائونس ڪيو ته جيڪي اسان جا اسٽيج تي ويٺل شاعر آهن انهن کي به اسان آخر تائين نه کڻي وينداسين پر وچ تي انهن کي به موقعو ڏينداسين. هاڻي.